बस बस शेख का खिताब अरबिक में होगा और उसके बाद इंशाअल्लाह उसका हम तर्जुमा भी पेश करेंगे, उसका ट्रांसलेशन भी पेश करेंगे जी। ممكن هذا سيكون حسن نعم 5 دقائق بعد शेख 5 मिनट बोलेंगे, मैं उसका तर्जुमा करूँगा और शेख 5 मिनट إن الحمد لله نحمده تعالى ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ثم أما بعد، فإن أصدق الكلام كلام الله، وأحسن الهدى هدى محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أبنائي وإخواني الأحبة، أسأل الله العظيم أولا أن يمتعنا جميعا بطول البقاء في طاعة الله، وأن لا يحرمنا مثل هذا اللقاء الطيب المبارك، أن نجتمع على هذه المائدة، مائدة الرحمن، مائدة التوحيد، مائدة التفكر في خلق الله تبارك وتعالى والتأمل والتدبر. لعل الله تبارك وتعالى أن يجمعنا في جنته ودار كرامته يوم تبيض وجوه وتسود وجوه. حديثي لكم هو حديث قلب يعتصره الألم على واقع البشرية التي نحيا والتي نرى بأعيننا من حالها ما يفتت الكبد ويجرح الفؤاد ويدمي القلب. فحال البشرية في هذه الأيام لا يسر أحد، ولذلك أنا أقول لو أن باحثا منصفا نظر في التاريخ من أوله إلى آخره يجد أن الفترة التي حكم فيها المسلمون بلاد الله والأرض هي الفترة التي حقن فيها الدم. ولم لا؟ والدعوة الإسلامية تقوم على الرحمة للبشرية جمعاء، بل وتقوم على الرحمة للدواب فضلا عن البشر. فسأبين هذا بعدما يترجم أخ الله. शेख ने पहले खुतबे मसनूना पढ़ा, जो आमतौर पे किसी भी बात की शुरुआत हम खुतबे मसनूना से करते हैं, लेकिन इस वक्त हम शादी। उसके बाद आपने हम तमाम लोगों को अपने भाई और बेटे के जैसे से खिताब करते हुए कहा कि हम अल्लाह तबारक व तआला से दुआ करते हैं कि अल्लाह तबारक व तआला हमें फिर इस तरह से जमा होने की तौफीक दे, इल्म के दस्तरखान पे, तौहीद के दस्तरखान पे, दावत के दस्तरखान पे, इस्लामी दावत के दस्तरखान पे एक मजबूत जहन में जमा होने की तौफीक दे। आपने अपनी बात आगे बढ़ाते हुए कहा कि आज की जो सूरत हाल है वो इंतहाई दर्जे में नागुफ्तदे है, काफ़ी ख़राब सूरत हाल है। आज जो पूरी इंसानियत की सूरत हाल है उसको देख करके दिल में अजीब सी भूख उठती है, बहुत दर्द होता है। आँख आंसू नहीं रोते, बल्कि ऐसा लगता है कि आँख खून के आंसू हम बहा रहे हैं। आज की जो पूरी इंसानियत की सूरत हाल है, और उसकी बड़ी वजह यह है कि इंसान अच्छी हिदायत की बुनियादों पे आज कायम नहीं है, इंसानियत की बुनियादों पे कायम नहीं है। आपने अपनी बात आगे बढ़ाते हुए फरमाया कि पूरी दुनिया में
जब मुसलमान हुक्मरानी कर रहे थे इस्लामी बुनियादों पर, तो दुनिया में इंसानों की जानें महफूज थी, और उसकी बड़ी वजह ये थी कि अल्लाह तबारक व तआला का जो ये दीन है इस्लाम, वो उसकी बुनियाद अमन, शांति और इंसानों की हिफाजत है। सिर्फ इंसानों की नहीं, बल्कि इस दीन के अंदर अल्लाह तबारक व तआला ने जानवरों की जानों की भी हिफाजत की। فهذا النبي صلى الله عليه وسلم بعث فهذا النبي صلى الله عليه وسلم بعث في جزيرة العرب، وكانت الملاحم والحروب بين العرب فيما بينهم لا تكاد تنتهي، يتقاتلون 40 سنة على سباق يتقاتلون على مدى 40 سنة على سباق من الذي غلب ومن الذي غلب. 40 سنة قتال لأجل سباق بين ناقتين، هكذا كان. فلما أرسل الله محمد صلى الله عليه وسلم في خلال 23 سنة من دعوته صلى الله عليه وسلم، جمع الناس على قلب واحد، جمع الناس على قلب واحد، يحب الرجل لأخيه مثل الذي يحب لنفسه. فجمع النبي صلى الله عليه وسلم قلوب العرب المتشتتة المتناحرة المتقاتلة، جمعهم. كان بين الأوس والخزرج قتال مرير على مدى سنين، فاجتمعوا على كلمة واحدة، على لا إله إلا الله وأن محمدا رسول الله. جمعهم صلى الله عليه وسلم، جمعهم في الصلاة، وجمعهم وآخى بينهم حتى كان الأخ يرث أخاه، وكان الأخ يتفانى في خدمة أخيه ويحبه، لأن الذي ربط القلوب هو الله. فقال الله تبارك وتعالى: لو أنفقت، يقول لرسوله صلى الله عليه وسلم: لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم. ما أن دخل هذا النور إلى القلوب حتى خرج منها الشرك والكفر والغل والحقد والحسد، لأنه لا يستوي ولا يستقيم أن يدخل في قلب عبد من عباد الله تبارك وتعالى نور الله ويبقى في هذا القلب شيء من الظلام. أرأيتم هذه الغرفة فيها هذه اللمبة وهذا النور، هذا المصباح. أرأيتم لو كان هذا المصباح هو الشمس في هذه الغرفة، هل يبقى في ثنايا الغرفة ظلام؟ فنور الله الذي دخل في قلوب أصحاب النبي صلى الله عليه وسلم أشد نورا من الشمس، فما ترك في هذا القلب مثقال ذرة من الظلام، واستحكم هذا النور في القلوب، فأبصروا بعد عمى. لو أن رجلا أعمى ولا يبصر شيئا ثم قلت له عليكم السلام، تقول له: ما رأيك أيها الأخ أن هناك طبيبا يجعل لك عينان ناظرتان جميلتان ترى فيهما الدنيا، هل يقول لك هذا الأعمى لا؟ مستحيل، لابد أن يقول نعم، أعطيه كل مالي ليرد إلي بصري، فأرى الناس وأرى الدنيا وأخدم نفسي بنفسي. فلما أجريت له هذه العملية وركبت له هاتين العينين الجميلتين،
أبصر الناس وأبصر الدنيا بهاتين العينين؟ هل يقول لا ردوا إلي مالي وخذوا الأعين؟ أبدا. النور الذي دخل في قلوب أصحاب النبي صلى الله عليه وسلم أهم وأجلى من النور الذي ترى به الدنيا، لأنهم رأوا بهذا النور، نور الله تبارك وتعالى، رأوا المصالح والمفاسد، رأوا معيشتهم كيف كانت وكيف هي الآن. رأوا بهذا النور أنهم يسيرون إلى الله على خطى ثابتة، وأنهم يسعون في رضا الله تبارك وتعالى ولا يمشون في الظلام. فإذا أرسل الله نبيه صلى الله عليه وسلم على حين ظلام في البشرية، لم يكن في الأرض نورا يستنير به الناس حتى أرسل الله محمدا صلى الله عليه وسلم. شیخ نے اپنی بات آگے بڑھاتے ہوئے فرمایا کہ جس وقت اللہ تبارک و تعالیٰ نے ہمارے اور اپنے انسانیت کے حضرت محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم کو دنیا میں مبعوث کیا، اس وقت کی صورتحال اور بھی زیادہ خراب تھی. لوگ بہت چھوٹی چھوٹی سی باتوں پہ 40 سالوں تک لڑتے تھے. وہ دو اونٹیوں کو آپس میں لڑاتے تھے، اس کی دوڑ کراتے تھے، اور اگر دوسرے کی اونٹ آگے نکل گئی، ایک کی اونٹنی پیچھے رکھی تو اس کو لے کر 40 سال تک لڑتے تھے. اس طرح کی صورتحال تھی. ویسے میں اللہ تبارک و تعالیٰ نے اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم کو اس دنیا میں مبعوث کیا، تو اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے اللہ تبارک و تعالیٰ کے فضل و کرم سے اللہ تبارک و تعالیٰ کی دی گئی تعلیمات کی روشنی میں دنیا کے لوگوں کو، مکہ کے لوگوں کو آپس میں ملایا توحید کی بنیاد پر، ایک اللہ تبارک و تعالیٰ کی عبادت کی بنیاد پہ اور اسلام کی اچھی تعلیمات کی بنیاد پہ. مدینہ کے اندر دو قبیلے بستے تھے، اوس اور خزرج کے نام سے. یہ دونوں آپس میں بہت بری طرح لڑتے تھے، لیکن جب اللہ کے نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی نبوت سے سرفراز ہونے والا مکہ سے قافلہ مدینہ پہنچتا ہے تو وہاں لوگوں کے درمیان اخوت و بھائی چارگی کرائی جاتی ہے، اور اس اخوت کے اندر نہ صرف یہ کہ لوگ آپس میں ایک دوسرے کے لیے جان تک دینے کے لیے تیار ہو جاتے ہیں، اپنی ساری دولت تک دینے کے لیے تیار ہو جاتے ہیں، بلکہ ایک آدمی اپنے مال میں وراثت بھی اپنے دوسرے بھائی کو دینے لگتا ہے جو اس کا باضابطہ بھائی نہیں. اس طرح کی صورتحال اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی ان تعلیمات کی وجہ سے سامنے آئی. جو دنیا آپس میں اس قدر لڑ رہی تھی، اس تعلیم نے انسان کو اتنا زیادہ قریب کر دیا کہ اب پہلے ایک دوسرے کے خلاف لڑتے تھے، اب ایک دوسرے کے لیے جان دینے کے لیے تیار ہوئے. اور اس کی بڑی وجہ کیا تھی؟ اس کی بڑی وجہ یہ تھی کہ یہ جو روشنی تھی، یہ جو اسلام تھا، وہ اللہ تبارک و تعالیٰ کی طرف سے بھیجا ہوا ایک نور تھا، روشنی تھی. اور جب بھی روشنی کسی انسان کے دل میں داخل ہوتی ہے تو پھر روشنی کے بعد کوئی اندھیرا نہیں رہ سکتا. شیخ نے ایک مثال دیا کہ مان لیجیے کہ اس کمرے میں اگر سورج ہو اور سورج کی روشنی پھیل جائے تو کیا ممکن ہے کہ پھر وہاں پہ اندھیرا رہے؟ تو اسلام جو تھا اللہ تبارک و تعالیٰ کے اس سورج کی مانند ہے کہ جب وہ روشن ہو جاتا ہے تو پھر کہیں کوئی اندھیرا نہیں بچتا. اللہ تبارک و تعالیٰ کے بندوں نے جب اسلام کی اس روشنی کو پایا تو ان کے دل کی پوری دنیا بدل گئی، کوئی اندھیرا باقی نہیں رہا. آپ نے اپنی اس بات کو اور آگے بڑھاتے ہوئے فرمایا کہ صحابہ کرام رضوان اللہ تعالیٰ اجمعین نے اس روشنی کو بہت مضبوطی سے پکڑے رکھا، اور کسی بھی انسان کو، اندھیرے میں رہنے والے کسی انسان کو جب روشنی ملے گی تو وہ اس روشنی کو پھر چھوڑ نہیں سکتا. آپ نے ایک بڑی خوبصورت مثال دی کہ اگر کوئی آدمی بلائنڈ ہو، اندھا ہو، اور اس کو آپ یہ کہیے کہ بھائی ہم آپ کو دو ایسی آنکھیں دینے والے ہیں جن سے آپ پوری دنیا دیکھ سکتے ہیں، تو وہ کیا کبھی نہ کہے گا؟ وہ نہ نہیں کہہ سکتا ہے. اس کے لیے چاہے اسے جو کچھ بھی خرچ کرنا پڑے، وہ اپنی پوری دنیا دے کر کے آپ سے اس آنکھ کی روشنی لینا چاہے گا. وہ چاہے گا کہ اس کو اس آنکھ کی روشنی مل جائے جس سے وہ پوری دنیا دیکھ سکے، پوری دنیا کو اپنے اعتبار سے جج کر سکے، جان سکے کہ یہ دنیا کیا ہے. اسی طرح اسلام کی یہ دولت ہے. آپ مان لیجئے کہ جب تک یہ نور، یہ روشنی انسان کو یہ لائٹ نہیں ملتی ہے تو اس کا مطلب ہے کہ جیسے اس کے چہرے پر سجی ہوئی دونوں آنکھیں روشنی سے محروم ہیں. اگر آپ ایمانداری سے، محبت کے ساتھ کسی انسان کو یہ بتا سکے کہ آپ کو ان آنکھوں کی ضرورت ہے، اس روشنی کی، اسلام کی ضرورت ہے، اگر وہ دل سے اس چیز کو سمجھ جائے گا تو پھر وہ کبھی بھی، جس طرح ایک اندھا آدمی اپنی آنکھ دینے کے لیے کبھی تیار نہیں ہو سکتا، اسی طرح ایک آدمی اگر اسلام کی یہ نعمت کی روشنی اس کو مل جائے تو پھر اس سے دستبردار ہونے کے لیے، اس سے الگ ہونے کے لیے کبھی تیار نہیں ہو سکتا. اسی لیے صحابہ کرام رضوان اللہ تعالیٰ اجمعین نے ہر طرح کی مشکلات کو برداشت کیا، ہر طرح کی پریشانیوں کو برداشت کیا، لیکن لمحہ بھر کے لیے وہ اس روشنی سے دستبردار نہیں ہوئے. آپ نے بتایا کہ وہ ایک صورتحال تھی جب اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم دنیا میں آئے تھے، جب لوگ آپس میں کتنا لڑ رہے تھے، اور دوسری صورتحال یہ تھی کہ اس روشنی نے کتنا لوگوں کو بدل دیا. تو صحابہ کرام دیکھ رہے تھے
उस वक्त के वो मुसलमान जिनको ये रोशनी मिली हुई, ये देख रहे थे कि इससे पहले जब इस्लाम नहीं आया था तब वो कैसी ज़िंदगी जी रहे थे, और जब इस्लाम आ गया तब वो कैसी ज़िंदगी जी रहे थे। فقلب الإنسان مهما كان هذا الإنسان البشري ينبض في كل سنة 42 مليون نبضة، قلبي وقلبك ينبض 42 مليون نبضة في السنة. على مدى العمر إن عاش الإنسان 60 أو 70 سنة، شوف انظر كم يكون عدد هذه النبضات. هذه النبضات هذا القلب يخفق، لابد له أن يتأمل من الذي أعطاه الأمر أن يخفق بلا توقف على مدى هذه السنين. وهذا القلب هو الملك في بدنك، لأن بموت الملك تسقط الدولة، بموت الملك تسقط الدولة، وبموت القلب تسقط دولته، هذا هو البدن. فقد يموت الدماغ ويبقى الإنسان حيا، ولكن إذا مات القلب مات الإنسان. فالملك في بدنك هو القلب، وأما العقل فيمثل رئيس الوزراء الذي يصدر الأوامر، يتلقى من الملك ثم يعني يحفظ النظام. القلب ملك، لذلك النبي صلى الله عليه وسلم أرشدنا إلى هذا، والله تبارك وتعالى أرشدنا إلى هذا. يقول النبي صلى الله عليه وسلم: ألا إن في الجسد مضغة إذا صلحت صلح سائر الجسد، وإذا فسدت فسد سائر الجسد، ألا وهي القلب. فبصلاح القلب ينصلح حال الإنسان، وتنصلح وينصلح حال البشرية. الإسلام لم يأمرنا أن نجبر أحدا على الدخول فيه بشطر كلمة. فالإسلام لا يحمل إرهاب فكري ولا إرهاب عملي. ما السبب؟ اسمع، أعطيني قلبك لتفهم لماذا الإسلام لا يقوم على الإكراه. وقال الله تبارك وتعالى: لا إكراه في الدين، قال الله: لكم دينكم ولي دين. لماذا ما في إكراه في الإسلام؟ السبب: لو أني أكرهت رجلا على الدخول في الإسلام بكلمة وبغلظة، فأسلم خوفا من بطشي، خوفا مني، هل أسلم مقتنعا؟ الجواب لا. فله الحرية أن يخرج ما دام قد دخل مكرها، فله الحرية أن يخرج وقت ما شاء. ولكن الإسلام يقول: انتبه يا من تريد أن تدخل في الإسلام، أنت حر في دخولك في الإسلام ولست حرا في خروجك منه. أنت حر عندما تأتي إلينا، ولكنك لست حر إذا أردت أن تخرج من عندنا. فإذا جاء أحد ليسلم نقول له: تأمل، تدبر، تفكر، انتبه، ادرس الأمر زيادة، حتى إذا استقر الإيمان واستقر الإسلام في صدرك فهلم، وإلا فأنا أعاملك بمودة واحترام، وإذا كنت جاري لك علي حقوق، إذا كنت جاري لك علي حقوق، وإذا كنت من أرحامي لك علي حقوق، وإن لم تكن لا جارا ولا رحما لك علي حق أيضا، حق البشرية. أعاملك بأدب، أعاملك بخلق، أعاملك باحترام، أحترم بشريتك، أحترم أنك بشر مثلي مثله. فالإسلام يقوم على معالجة هذا الأمر كمعالجة الطبيب للمريض. الطبيب الذي يريد أن يعالج المريض لا يضربه بالبوكس، بل يتلطف ويرفق بحاله. فهذا المريض يتألم
ومطلوب من المريض من الطبيب أن يخفف عنه الألم ويرفع عنه المرض. فكيف إذا كان هذا الطبيب يعالج القلب؟ نحن نعالج القلوب، نتعامل مع الناس على أنهم بشر لهم حق كما لنا حق. تنتهي كما قال عندكم هذا المثل وعندنا أيضا وفي كل العالم، تنتهي حريتي عندما تبدأ حريتك. لي سقف لا أستطيع أن أتجاوز، حريتي ألا أذيك. أنت جاري وتكره سماع القرآن، لا أرفع صوت القرآن فأزعجك وهو من ديني. أنت جاري وتكره أن أفتح نافذة على بيتك فأغلق هذه النافذة. لا أعاملك بما تكره لأنك غير مسلم، بل أعاملك بما تحب لأنك غير مسلم، بل أعاملك بما تحب لأنك غير مسلم. وأتلطف معك في الدعوة وأرفق بهذا القلب الذي قلت ينبض 42 مليون نبضة كلها بأمر من الله بلا توقف بلا صيانة على مدى 60 سنة. وأكثر الذين يعرضون قلوبهم على الطبيب في الأغلب من عند أنفسهم، إما لأنه يدخن أو يتعاطى مسكرات ومخدرات، أو لأنه أذى نفسه بكثرة العمل وأجهد قلبه وأكل أكثر من الطاقة وهكذا، فهو الذي أوصل هذا القلب إلى الطبيب. وإلا فأغلب الناس يحيون ويموتون بعد 60 أو 70 سنة ولا يحتاج أن يعرض هذا القلب إلى طبيب. من الذي أجرى هذا القلب على مدى 60 سنة من غير توقف ولا كلل ولا ملل في صحوتك ونومتك، وأنت تأكل وأنت تشرب وأنت تسير وأنت تلعب، وهذا القلب يعمل بأمر من؟ الجواب عندك، الجواب عندك. أقول إذن أرجع مرة أخرى فأقول هذا القلب يحتاج إلى صيانة، يحتاج إلى طبيب حاذق يعالج هذا القلب بلطف فيستل منه أثران الشرك والحقد والغل والحسد، حتى إذا ما استيقظ هذا المريض ووجد أن هذا السواد الذي كان يخيم على قلبه يغطي قلبه أزال عنه هذا الران، أزال هذا الغلاف عن القلب، أبصر هذا الإنسان بنور الله الذي دخل في هذا القلب ما لم يكن يبصر. إخواني، الذي يذوق الطعم ويذوق طعم الإسلام ويذوق طعم الإيمان يجد حلاوته، يجد أنه يتعامل مع كل أهل الأرض ببراءة وباحترام وبأدب، وتسود بين البشرية أخوة، ليس بين اثنين شحناء، ليس بين اثنين عداوة وإن اختلفوا في الدين. سبب اختلاف الناس تعدي أحد على الآخر. الإسلام يقول لك أد الذي عليك واسأل الله الذي لك. لي عند أخي حق وله عندي حق، أعطيه حقه، وإذا منعني حقي أقول يا رب رد لي حقي، أعطيه حقه وأسأل الله أن يرد لي حقي. سألتكم بالله، مجتمع يقوم على هذه المعاملة هل يكون بين أفراده عداوة؟ مستحيل، مستحيل. الإسلام يأمرني أن أعطيك حقك الذي علي، وإذا أنكرت حقي أن أسأل الله تبارك وتعالى ولا أضربك ولا أشتمك ولا أشكو عليك، وإنما أشكو ضعفي إلى الله تبارك وتعالى وأن يرد الله تبارك وتعالى إلي حقي. سبحان الله، كيف يكون بين الناس عداوة وهم يمتثلون هذا الأمر من النبي صلى الله عليه وسلم؟ الله تبارك وتعالى أرشدنا في القرآن، قال ادفع بالتي هي أحسن، ادفع بالتي هي أحسن. يعني الإنسان أساء لي أدفع هذه الإساءة بالحسنى. قال فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم. إيش ولي حميم؟
الولي أعلى من الصاحب، الولي أعلى من الصاحب، أعلى من الصديق، كأنه ولي. تقول أنا لي ولد، أنا وليه، أنا ولي هذا الولد، فيصبح هذا العدو كأنه بمثابة الوالد الذي يحنو على ولده ويرأف بحال ولده، ولي حميم. تقول هذا صديق حميم، صديق قريب إلى قلبي، إذا أصابتني الحمى أصابته، وإذا أصابني الخير أصابه، وإذا أصابني الشر أصابه، إلى هذا الحد بدفع السيئة بالحسنة. لم يأمرنا الإسلام أبدا أن نتعامل مع الناس لا بإرهاب فكر ولا بإرهاب يد. لم ينتشر دين الله تبارك وتعالى بقطرة دم، وسأبين الآن بعد شیخ نے اپنی بات کو آگے بڑھاتے ہوئے کہا کہ اللہ تبارک و تعالیٰ نے انسان کو جو دل دیا ہے یہ اللہ تبارک و تعالیٰ کی بہت بڑی نعمت ہے. آپ اندازہ لگا سکتے ہیں کہ ایک انسان ایک سال میں 42 ملین مرتبہ سانس لیتا ہے. تو سوچئے کہ اتنی مرتبہ اگر وہ انسان ایک سال میں سانسیں لیتا ہے تو 60 سے 70 سال کی بالعموم میں ایک عام انسان جو زندگی دی جاتی ہے وہ اتنی مدت میں کتنی مرتبہ سانسیں لیتا ہے. سوچنے کی بات یہ ہے کہ اتنی مرتبہ جو ہمارا آپ کا دل سانسیں لے رہا ہے، یہ سانس لینے کی گارنٹی اس کو کہاں سے ملتی ہے، یہ قوت اس کو کہاں سے ملتی ہے؟ کون ہے وہ ذات جو دل کو، جو انسان کو یہ سانس لینے کی توفیق ہے؟ آپ نے اپنی بات آگے بڑھاتے ہوئے جہاں اللہ تبارک و تعالیٰ کو سمجھنے کی طرف ہم لوگوں کو بلایا وہی بتلایا کہ یہ جو دل ہے انسان کے جسم میں، دراصل اس کی حیثیت کنگ کی، بادشاہ کی. اگر بادشاہ مر جائے تو فوج ختم ہو جاتی، حکومت گر جاتی. اگر دل مر گیا تو پھر جسم ختم. اس دل کی جو حیثیت ہے ایک معاشرے میں، ایک سماج میں، ایک ملک کے اندر جو بادشاہ کی حیثیت ہوتی ہے، وہی حیثیت اس دل کی انسان کے جسم کے اندر ہے. اور حدیث رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم کے اندر اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے اس کو فرمایا بھی ہے کہ دل انسان کے جسم کے اندر ایک ایسا حصہ ہے، گوشت کا ایسا لوتھڑا ہے کہ اگر وہ سالم رہے، وہ صحیح رہے تو سب کچھ صحیح سالم رہتا ہے، اور اگر دل کے اندر تھوڑا سا فساد آ جائے تو سب کچھ بگڑ جاتا ہے. تو یہ جو دل ہے یہ اللہ تبارک و تعالیٰ کی بہت بڑی نعمت ہے، اور اسے بادشاہ کی حیثیت حاصل ہے جسم کے پورے نظام کے اندر. انسان کی جو عقل ہے وہ اس بادشاہ کے تابع وزیر کے جیسی ہے، منسٹر ہے. بادشاہ بولتا ہے اس حساب سے جو وزیر ہے اس کا وہ اس کی باتوں کو پھیلاتا ہے، اس کو امپلیمنٹ کرتا ہے. تو بادشاہ اگر مر جائے تو پھر دیش نہیں بچ سکتا. دل اگر مر جائے تو انسان زندہ نہیں رہ سکتا ہے. دماغ مر جائے تو تھوڑی دیر کے لیے اس کی زندگی باقی بھی رہ سکتی. آپ نے اس بات کو آگے بڑھاتے ہوئے فرمایا اسی لیے اللہ تبارک و تعالیٰ نے انسان کے اندر یہ جو دل ہے اس کے اندر فساد نہیں ہو، اس کے اندر شر نہیں ہو، اس کے اندر کفر نہیں ہو، شرک نہیں ہو، اور جو دنیا کے دوسرے مفاسد ہو سکتے ہیں، برائیاں ہو سکتی ہیں، یہ اس دل کو خالی ہونا چاہیے. اگر یہ بادشاہ ان تمام برائیوں سے خالی نہیں ہوگا تو پھر جو یہ پوری عمارت ہے، یہ جو پوری حکومت ہے، یہ ٹھیک سے نہیں چلے گی. اسی لیے اسلام اس بات کو بالکل بھی جائز نہیں قرار دیتا کہ آپ کسی انسان کے اوپر یا تو اپنے جسم سے یا اپنے ذہن سے کسی قسم کا پریشر ڈالیں زبردستی. اسی لیے اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم میں ارشاد فرمایا لا اکراہ فی الدین، اسلام کے اندر کوئی زور زبردستی نہیں ہے. لکم دینکم ولی دین، آپ اپنے دین کے مطابق چلیے، ہم اپنے دین کے مطابق چلیں گے. کیوں؟ جس طرح ہم آپ کو زبردستی پکڑ کے کوئی راستہ نہیں دکھلا سکتے، اگر کچھ آپ کر رہے ہیں تو اسلام اس بات کی اجازت نہیں دیتا کہ زبردستی جا کے کوئی کو ہاتھ مار کر کے جو ہے اس کو وہ کیا جائے، اور نہیں اسلام اس بات کی اجازت دیتا ہے کہ آپ زبردستی کسی کو اس دین میں. شیخ نے مثال دی کہ اگر ایک آدمی کوئی نن مسلم ہے، اس کو ایک مسلمان جا کر کے اسلام کے بارے میں بتلاتا ہے، اس کو کہتا ہے تم کو مسلمان ہونا پڑے گا، تم مسلمان ہو جاؤ زبردستی. اب وہ اگر آدمی مسلمان ہو بھی جاتا ہے اور تھوڑے دنوں کے بعد وہ اسلام سے پھر جاتا ہے، تو اسلام کے پھرنے کی وجہ سے تھوڑے دن کے بعد آپ کے زبردستی کرنے کی وجہ سے اگر وہ مسلمان ہو گیا تو کچھ دنوں کے بعد اگر وہ اسلام سے پھر جاتا ہے تو اس کو مارا کاٹا نہیں جائے گا. کیوں؟ اس لیے کہ آپ نے زبردستی اس کو مسلمان بنایا تھا، اور اسلام اس بات کی اجازت نہیں دیتا ہے. یہ روشنی زبردستی کسی کو نہیں دی جا سکتی. لیکن اگر ایک آدمی خود سے اسلام قبول کرتا ہے،
कोई आदमी आता है आपके पास या उसने इस्लाम को पढ़ा है, आपने प्यार मोहब्बत से उसको दावत दी है और वो इस्लाम को पढ़ता है, उसके बाद वो इस रोशनी को कबूल करता है, तो एक समझदार मुसलमान उसको बोलेगा कि भाई ये दीन है अल्लाह तबारक व तआला का, ये अल्लाह की रोशनी है, इसको कबूल करने से पहले सोच लो, गौर कर लो, हर तरह से मुतमईन होगा, फुल्ली सेटिस्फेक्शन अगर आपको मिल जाती है, उसके बाद आप इसको कबूल करो। इसलिए कि आपको इस बात की आज़ादी हासिल है कि इस दिन को कबूल कीजिए या न कीजिए, आपके साथ ज़बरदस्ती नहीं की जा सकती। अगर आप नहीं भी करते हैं इस दिन को कबूल, और अगर आप हमारे रिश्तेदार हैं तो हम आपके साथ बेहतर सलूक करेंगे, आप हमारे पड़ोसी हैं तो आपका हमारे ऊपर हक बनता है कि हम आपके साथ अच्छा सलूक करें। अगर हम खा पी रहे हैं और आपके अंदर खाने पीने की सलाहियत नहीं है तो हम प्रोवाइड करें। आप अगर हमारे पड़ोसी भी नहीं हैं और रिश्तेदार भी नहीं हैं, लेकिन अगर आप एक आम इंसान हैं तो आम इंसान होने की हैसियत से हमारी जिम्मेदारी आपके तय बनती है कि हम आपके साथ अच्छा सलूक करें, आपकी जहाँ तक हो सके मदद करें। ये इस्लाम हमको सिखलाता है। तो इसलिए मुसलमान होने से पहले अगर आप इस्लाम नहीं भी कबूल करते हैं फिर भी हम आपके साथ बेहतर बर्ताव करेंगे, ये हमारी जिम्मेदारी, ये दिन हमारा सिखाता है। लेकिन अगर आप ये इस्लाम कबूल कर लेते हैं तो उसके बाद इससे बाहर जाने की इजाज़त नहीं। इस्लाम इस चीज़ की इजाज़त नहीं देता। आपको ये इजाज़त है, आपको ये आज़ादी हासिल है कि आप चाहें तो कबूल करें, चाहें तो ना करें, लेकिन जब कबूल करें तो पूरे सेटिस्फेक्शन के साथ। इसलिए कि सेटिस्फेक्शन के साथ, जब आपके ऊपर किसी किस्म का कोई दबाव नहीं है, उसके बाद अगर आप इस्लाम से फिरते हैं तो इसका मतलब यह है कि आप गड़बड़ पैदा करने की कोशिश करते हैं, और वैसी सूरत में इस्लाम आपको मना करता है। इस्लाम इस बात की आपको इजाज़त नहीं देता है। लेकिन आम मुसलमान से, इंसान से इस्लाम का मुतालबा यह है कि ये जो इंसान का दिल है, जो साल में 42 बिलियन मरतबा धड़कता है, जिसको अल्लाह तबारक व तआला धड़कने की सलाहियत से नवाजता है, ये दिल हर इंसान का बराबर नहीं हो सकता है, मुख्तलिफ है। तो जिस तरह एक डॉक्टर के पास अगर कोई मरीज़ जाता है तो डॉक्टर की जिम्मेदारी ये बनती है कि उसको बहुत प्यार से, मोहब्बत से, नरमी से, ऐसे अंदाज में उसको ट्रीटमेंट दे कि उसको लगे कि ये डॉक्टर इससे मोहब्बत करता है और डॉक्टर वाक़ईतन इसका बेहिखा है। अगर डॉक्टर के पास आदमी जाए इलाज कराने के लिए और डॉक्टर हार्श किस्म का इंसान हो, वो थोड़ा ज़्यादा तगड़े अंदाज में उसको बोल दे, पता चला बेचारा इलाज कराने के लिए गया और जो है ना तबीयत ख़राब हो गई उसकी। तो अगर दुनिया में जितने मुसलमान हैं दरअसल उस डॉक्टर की मानेंगे हैं, जिनको अल्लाह तबारक व तआला ने उस सलाहियत से नवाजा है कि बकिया इंसानों के दिलों में जो ये शिर्क की बीमारी है, कुफ्र की बीमारी है, एक दूसरे से हसद और बोझ की बीमारी है, इस हसद, बोझ, कुफ्र, शिर्क की बीमारी को ख़त्म करें, उनका इलाज करें। और इस इलाज के लिए इस्लाम ने सिखाया है। आपने अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम का नमूना पेश किया और कुरान हकीम की आयत अल्लाह तबारक व तआला ने कि इदफा बिल्लती हिय अहसन, इस बीमारी का इलाज आपको बहुत बेहतर चीज़ से करनी है। जो बेहतर तरीका हो सकता है, सबसे अच्छा तरीका हो सकता है, उस तरीके से अगर कोई आदमी आपसे किसी मामले में कन्फ्रंट करता है तो आप उसको उस बेहतर तरीके से जवाब दीजिए। आपने आगे कुरान हकीम की आयत पढ़ी जिसमें अल्लाह ताला फरमाता है कि अगर आपने अपने शदीद तरीन दुश्मन के साथ भी इतने बेहतर बर्ताव के साथ मामला किया, अच्छाई के साथ, मोहब्बत और प्यार के साथ, तो वो ऐसा हो जाएगा जैसे वो बहुत ही जिगरी दोस्त है आपका। आपने इस बात को थोड़ा और आगे बढ़ाते हुआ कि ऐसे मान लीजिए कि क्या एक बाप अपने बेटे के साथ जिस तरह बर्ताव करता है, बाप अपने बेटे से कितनी मोहब्बत करता है, लाजवाब मोहब्बत करता है, उस मोहब्बत को नापा तोला नहीं जा सकता। उसी तरह एक इंसान के साथ अगर आपका बर्ताव मोहब्बत और प्यार का है, फकअन्नहु वलियुन हमीम, तो वो आदमी जो पहले आपका दुश्मन था आपके लिए ऐसा हो जाएगा। और ये अल्लाह तबारक व तआला ने अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को कमांड किया कि मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपको लोगों के साथ इस तरह बर्ताव करना है कि शदीद से शदीद तरीन दुश्मन भी आपका ऐसे हो जाए जैसे बहुत ज़्यादा जिगरी दोस्त है। तो इस्लाम इंसानों को ये सिखलाता है, मुसलमानों को ये सिखलाता है ख़ास तौर से कि आपकी जिम्मेदारी बनती है कि आपके दरमियान जो लोग रहते हैं उनका आपको इलाज करना है। आप डॉक्टर हो और आपको जो इलाज करना है इतनी मोहब्बत, इतनी विनम्रता से करना है कि उनको खुशी मिले, उनको ऐसा लगे कि हाँ यहाँ आकर के ये इलाज होगा, हम सही होने जा रहे हैं। ऐसा नहीं लगना चाहिए कि आप ज़बरदस्ती उनको करके उनकी बीमारी को और बढ़ाने का सबब बन जाए। आपने उसकी एक मिसाल दी कि इस्लाम भी ये सिखलाता है आम इंसानी ज़िंदगी में कि हमारी आज़ादी वहाँ पे ख़त्म हो जाती है जहाँ से आपकी आज़ादी शुरू होती है, जहाँ से आप वो उसी की तरफ इशारा किया शेख ने कि जहाँ से मेरी नाक शुरू होती है आपके डंडे घुमाने की आज़ादी ख़त्म हो जाती है। इस्लाम भी इस बात को मानता है कि जहाँ से आप शुरू होते हैं वहाँ से हमारे लिए भी एक दायरा है, उस दायरे के हम आगे नहीं जा सकते। आपने बताया कि अगर मेरा एक पड़ोसी है वो मुसलमान नहीं है, वो गैर मुसलमान है, लेकिन मान लीजिए मैं कुरान करीम की तिलावत कर रहा हूँ और कुरान करीम की तिलावत
अगर तेज़ आवाज़ से करता हूँ तो इस तेज़ आवाज़ से उसे तकलीफ पहुँचती है, तो ये मेरी मुसलमान होने की हैसियत से उस गैर मुसलमान भाई का मेरे ऊपर हक बनता है कि मैं उसके लिए अपनी आवाज़ को कम कर लूँ। अगर मैं उसको तकलीफ होती है उसके बावजूद तेज़ आवाज़ में कुरान करीम की तिलावत कर रहा हूँ, तो इसका मतलब है कि ये गैर इस्लामी अमल है, ये सही नहीं है। अगर मैं एक गांव में रह रहा हूँ, एक घर में रह रहा हूँ, एक मोहल्ले में रह रहा हूँ, और एक ऐसी तरफ खिड़की खोलनी है जिसकी तरफ मेरे गैर मुस्लिम भाई का घर है, और वो नहीं चाहता है कि ये खिड़की उस तरफ खोली जाए, उससे उसको तकलीफ होगी, तो इस्लाम हमें सिखलाता है, हमारी जिम्मेदारी बनती है कि हम उसको न खोलें, उसका इतना एतबार करें। एक इंसान होने की हैसियत से, गैर मुस्लिम इंसान होने की हैसियत से भी उसका ये हक बनता है। ज़िंदगी के मामलात में अगर हम और आप अपना कोई हक अदा नहीं करते हैं तो ये बहुत अफसोसनाक बात है। हमारी जिम्मेदारी ये है कि हम अपना हक अदा कर दें, यानी हमारे ऊपर जो जिम्मेदारी बनती है वो जिम्मेदारी हम अदा कर दें। लेकिन मान लीजिए कि आपका कोई मुस्लिम या गैर मुस्लिम भाई है जो अपनी जिम्मेदारी अदा नहीं कर रहा है, तो आपको शिकवा शिकायत नहीं करनी चाहिए, उसके खिलाफ जो है ना हल्ला हंगामा नहीं खड़ा करना चाहिए, बल्कि इस्लाम ये सिखलाता है कि तुम्हारी जो जिम्मेदारी है वो तुम अदा कर दो, और जो दूसरे की जिम्मेदारी है, जो तुम्हारा हक बनता है, वो अल्लाह तबारक व तआला से मांगो। आपने अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की एक हदीस सुनाई जिसमें अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं कि अद्दु मा अलैकुम, जो तुम्हारी जिम्मेदारी है उसको अदा करो, वसअलुल्लाह हक़्क़कुम, और अल्लाह तबारक व तआला से अपना हक तलब करो। शेख बतला रहे थे कि सोचिए कि अगर एक ऐसा समाज बनता है, एक ऐसा समाज बना लिया जाए जिसकी बुनियाद ये हो कि हम तो अपना हक अदा कर देंगे, अपनी जिम्मेदारी अदा कर देंगे, लेकिन मेरा जो हक आपके ऊपर बनता है उसके लिए हम आपको फोर्स नहीं करेंगे, हम अल्लाह तबारक व तआला के आगे हाथ फैलाएंगे, तो क्या उस मुआशरे में कोई खराबी पैदा हो सकती है? क्या लड़ाई झगड़ा हो सकता है? क्या हसद, बुग़्ज़, नफरत और इस तरह की और सारी चीज़ों को पनपने का मौका मिल सकता है? नहीं मिल सकता है। इसीलिए अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की इन्हीं तालीमात के ऊपर सहाबा किराम रिज़वानुल्लाहि तआला अलैहिम अजमईन का जो मुआशरा बना था वो ऐसा ही मुआशरा था जहाँ इस तरह की चीज़ों के लिए जगह। أقول أن الإسلام لم يأمر بإراقة قطرة دم، ولكن لربما يقول قائل انتشر الإسلام بالجهاد. وما هو الجهاد؟ أقول ملخص هذه الدعوة قالها ربعي بن عامر لكسرى ملك الفرس. قال ربعي بن عامر لكسرى ملك الفرس وهو في بلاط ملكه، وهو بين يديه وكسرى على عرشه، قال كسرى لربعي: ما الذي جاء بكم إلى بلادنا؟ أنتم العرب كنتم متشرذمون متفرقون متناحرون، قسم منكم خادم لنا وقسم منكم خادم للروم، ثم ها أنتم قد اجتمعتم واتحدتم وزالت الخصومة والعداوة بينكم، وها أنتم تأتون إلى بلادنا، فما الذي جاء بكم إلينا؟ قال ربعي بن عامر وعليه ثياب بالية: قال نحن قوم ابتعثنا الله. انتبه، ابتعثنا الله وليس رسول الله. نحن قوم ابتعثنا الله لإخراج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد، ومن جور الأديان ظلم الأديان إلى عدل الإسلام، ومن ضيق الدنيا إلى سعة الدنيا والآخرة. فالذي أرسل الناس للدعوة إليه هو الله، والذي أمرنا أن ندعو إليه هو الله. ندعو إلى الله بدون سيف، بغير سيوف، ولكن هذه الخزانة لي، والتي في داخلها لي، والتي في داخلها لي. فأرسلت شخصا، ولنقل ثناء الله، أرسلته ليأتيني بما في هذه الخزانة، فإذا بشخص يريد أن يمنع ثناء الله أن يصل إلى هذه الأموال التي لي ويأتيني بها، وهو لابد أن يطيع، لأني أنا ملك
وهو جندي عندي، وهذا الذي يمنع جندي، لكن جندي ضدي أنا الملك، فيما يسمى الآن إرهابي، يمنع الحق أن يرجع إلى صاحبه. وأنا كنت قلت لثناء الله اذهب وأتيني بهذا المال، فإن منعك أحد أو صدك أحد فأعرض عليه 3 أمور. تقول له إما أن تسلم، يعني تستسلم تنقاد لأمري، وإما أن تسمح لي أن آخذ هذا المال وأرسله إلى صاحبه، فإن أبيت الأولى ولا الثانية فما بيني وبينك إلا السيف. من الظالم؟ هذا الذي يخير ذاك الذي يمنع الحق أن يرجع إلى صاحبه، أم هذا الذي أرسل ليأتي بهذا الحق؟ من الظالم؟ ذاك الذي يقف على باب هذه الخزانة فيمنع أن يرجع المال إلى صاحبه، إلى الملك، أم أن هذا الجندي الذي جاء ليأخذ المال، علما بأن هذا الجندي لم يبادره بقتال، قال له إما أن تستسلم، وإما أن تسمح لي أن آتي بهذا المال وأرسل به إلى الملك، وإما إن رفضت الأولى ولا الثانية أن أقاتله. العاقل الذي يدرك أبعاد الأمور يقول مال للملك، مال للملك، وهذا إنسان بعث ليأتي بهذا المال لصاحبه، فأنت أيها الإنسان لماذا تمنع أن يرجع الحق إلى صاحبه؟ أليس هذا ظلم؟ ثم أيضا هو لم يأتيك فيقاتلك، قال لك إما أن تستسلم، وإما لا تريد أن تستسلم حر، لا أريد أن تستسلم، لكن تنحى عن طريقي لأصل إلى المال فأرسل به إلى صاحبه. فإن أبيت أن تستسلم وأبيت أن تتنحى عن طريقي فما بيني وبينك إلا السيف، فأبى هذا الظالم إلا السيف. فمن الذي بدأ بالقتال؟ ليس الرسول الذي أنا أرسلته، ليس ثناء الله، وإنما الذي بدأ بالقتال ذاك الظالم الذي منع الحق أن يرجع إلى صاحبه. وصلت الفكرة؟ أشرحها قليلا. الله تبارك وتعالى هو صاحب الخلق، وهو صاحب المال، وهو صاحب الأرض. أرسل محمدا صلى الله عليه وسلم ليرسل نور الله إلى الناس، وليرجع بالناس إلى الله، وليحمل الناس إلى ربهم، وينور بصائرهم، ونور بصائرهم أقصد يعني التي في القلوب، التي هي أهم من العيون، ولينور بصائرهم. فكان هناك من السلاطين الظلمة الذين استعبدوا الناس وجعلوا الناس عبادا لهم، ولم يرضوا من الناس أن يعبدوا الله، فأبى هؤلاء الظلمة على المسلمين أن ينشروا دين الله، قالوا إلا بالسيف. نحن لا نريد أن ننشر الدين بالسيف، نريد أن نمنع هذا الحاجز الذي يحول بيننا وبين الناس، أن نحملهم إلى الله تبارك وتعالى، نريد أن نزيل هذا الحاجز فقط. فإن زال لوحده لا قتال، إن زال لوحده لا قتال. فكان الإسلام يعرض على كل بلد يأتيها 3 خصال: إما أن تسلم، وإما أن تدفع الجزية، وإما القتال. دفع الجزية كأنك تدفع ما يسمى الآن عند المسلمين بالزكاة، أو ما يسمى بالخراج، وأنت تنام ليلك الطويل مطمئن، ما أحد يتعرض لك بأذى، فتدفع مقابل حمايتك، أنا أحميك، تدفع مقابل حماية، أنا أتولى حمايتك وحماية أموالك وحماية أولادك وأسرتك وبيتك
وتجارتك، تنام ليلك الطويل ما أحد يتعدى عليك، وتدفع مقابل هذا ثمنا بسيطا، مبلغا بسيطا. وإذا كنت لا تملك لا يطلب منك الإسلام شيء. إذا كنت لا تملك لا يطلب منك الإسلام شيء، وتبقى على دينك، تبقى على المنهج الذي تريد، تعبد من تريد. فلم يأتي الإسلام كما قلت بقطرة دم، ولم يجبر أحدا على الدخول فيه بشطر كلمة ولا بنصف كلمة، لأن كما قلنا لا نقبل في ديننا إلا من امتلأ قلبه رضا. لا نقبل في ديننا إلا من امتلأ قلبه رضا عن الله تبارك وتعالى، نقول له هلم. إذا رضي بالإسلام دينا تفضل. أما إذا كان شاكا نقول لا تدخل. تقتلوني نقول لا نقتلك، بل نكرمك ونعينك. عمر بن الخطاب يرى يهودي يتكفف الناس وقد رق عظمه وكبر سنه، فمنع أن يؤخذ منه الخراج وأعطاه من مال الصدقة. قال ما كنا لنأخذ مالك وأنت شاب ثم نتركك عالة تتكفف الناس وقد رق عظمك وانحنى ظهرك. الرسول صلى الله عليه وسلم يذكر أن بغيا من بغايا بني إسرائيل زانية مهنتها الزنا. فرق بين أن تزني امرأة أو يزني رجل، أو أن تكون مهنتها الزنا، يعني تعمل في البغاء، تعمل في الزنا، وظيفتها الزنا. رأت كلب، لا أقول بشر، رأت كلب يلهث من العطش فسقته، فشكر الله لها فغفر لها وأدخلها الجنة. يا أخوان، الكلب إن أنت رحمته تدخل به الجنة. كيف بشر؟ مهما كان دينه، يهودي نصراني، إيش ما كان دينه، مهما كان دينه، ارأف به، ألطف به، تلطف في دعوته إلى الله. أنت تريد أن تأتي بقلبه إلى الله، لا تريد أن تجر بدنه وقلبه هارب. أنت لا تريد البدن والقلب مغلق عن نور الله، لا، بل أن أريد القلب أولا، أن ينقاد لله تبارك وتعالى ولدين الله. هذه بغي من بغايا بني إسرائيل تسقي كلب رحمة جعلها الله في قلبها على كلب، فغفر الله لها وأدخلها الجنة. وتلك المرأة التي قسى قلبها على هرة، قال صلى الله عليه وسلم لا هي تركتها تأكل خشاش الأرض ولا هي أطعمتها. قال صلى الله عليه وسلم دخلت بها النار. القلب القاسي محروم من رحمة الله، والقلب الشفوق الرحيم ينال من رحمة الله تبارك وتعالى ما تنال هذه التي سقت الكلب. الرحمة مطلوبة منا على الدواب. يقول صلى الله عليه وسلم من رحم ولو عصفور رحمه الله يوم القيامة. من رحم ولو عصفور رحمه الله يوم القيامة. أمة محمد تسمع هذا الكلام وتعيه وتدعو إليه برفق، بلطف، بأدب، بتواضع، بحنان، ببشرية ترضي الله. لا نعامل الناس على أنهم أعداء، نعامل الناس على أن بيننا وبينهم شيء مشترك، ألا وهو أن الخالق لنا هو الله، الخالق لنا جميعا هو الله. فنريد أن نعبد الناس لرب الناس، لا نريد أن ندخل الناس جهنم، نريد أن نعبد الناس لرب الناس فقط. هذه رسالتنا بأدب. نحمل الناس على أكتافنا إلى الله، نتعامل مع الناس بما يرضي الله تبارك وتعالى، والذي يرضي الله أن نتعامل مع الناس برحمة، بأدب، بإحسان.
نحسن إلى من أساء ونعفو عمن ظلم. وهذا النبي صلى الله عليه وسلم طرد من بلدته من مكة وهاجر صلى الله عليه وسلم إلى المدينة، وبقي صلى الله عليه وسلم طريدا في المدينة إلى السنة 8 من هجرته عليه الصلاة والسلام، حتى رجع فتح مكة، وفتح مكة بغير سيف بغير دم. واجتمع الناس الذين حاربوه مرارا وقتلوا من أصحابه كثيرا، اجتمع الناس فقال لهم صلى الله عليه وسلم الرحمة المهداة والنعمة المسداة ما ترون أني فاعل بكم؟ قالوا خيرا، أخ كريم وابن أخ كريم عليه الصلاة والسلام. رحمة جعلها الله تبارك وتعالى في قلبه. هذه الرحمة لابد أن تكون في قلوبنا، ونحن ندعو إلى الله، نبصر الناس برب الناس، نعلم الناس أن الدعوة إلى الله تبارك وتعالى تحتاج إلى حكمة وموعظة حسنة. فلا بد أن يفهم الناس أن الإسلام دعوة صادقة، دعوة فيها إخلاص. ولو أن الإنسان رأى من المسلمين الصورة العملية للدعوة الإسلامية، لا غل ولا حقد ولا حسد ولا غش ولا ضغينة ولا مؤامرة، تعامل مع الناس كأني أتعامل مع ولدي أو كأني أتعامل مع أخي مهما كان هذا الإنسان. هل إذا رأى منك هذا الإنسان هذا اللطف وهذا الأدب وهذا الخلق الجم هل سيعاديك؟ أظن أن الجواب لا. وبهذا تتحقق الرسالة التي أرسل الله بها نبينا محمد صلى الله عليه وسلم، ويتحقق لنا المراد ألا وهو إخراج الناس من عبادة العباد إلى عبادة رب العباد، ومن جور الأديان إلى عدل الإسلام، ومن ضيق الدنيا إلى سعة الدنيا والآخرة. والله أسأل أن يجمعني وإياكم على كتابه وسنة نبيه صلى الله عليه وسلم، وجزاكم الله خير الجزاء. سامحوني أنا أطلت يعني قليلا لأنه القلب يعني يحب لإخوانه ما يحب لنفسه. शेख ने अपनी बात आगे बढ़ाते हुए कहा कि जब एक तरफ हम ये कहते हैं कि भाई इस्लाम के अंदर इतनी ज़्यादा रहमत है, इस्लाम की बुनियाद ये है कि आप अपनी जिम्मेदारी अदा कर दीजिए और अपना हक़ अल्लाह ताला से मांगिए, तो फिर एक सवाल कायम होता है। आमतौर पर लोग कहते हैं कि भाई एक तरफ इस्लाम की इतनी अच्छी अखलाकी तालीमात हैं और दूसरी तरफ आप लोग दुनिया में तलवार के ज़रिए इस्लाम को फैलाते हैं, तो ये तो बहुत बड़ा कंट्राडिक्शन है, बहुत बड़ा तजाद है जो देखने में मिलता है। शेख बतला रहे थे कि ऐसी बात नहीं है, ये समझ की गलती है जिसकी वजह से लोगों को ऐसा लगता है कि इस्लाम ज़बरदस्ती अपने तलवार के जोरों को फैलाया। आप बतला रहे थे इस्लाम में न तो किसी इंसान को इंटेलेक्चुअली परेशान किया जा सकता है और न ही जिस्मानी तौर पर, न प्रैक्टिकली आप न तो किसी को बज़ाब्ता मार सकते हैं और न ही ज़हनी तौर पे उसको टॉर्चर कर सकते हैं कि आप मुसलमान हो जाओ। ये दोनों सूरतें इस्लाम में हराम हैं, इसकी इजाज़त इस्लाम नहीं देता है। इंसान को इस बात की पूरी आज़ादी हासिल है कि वो जिस दीन को चाहे कबूल करे, जिस दीन के मुताबिक चाहे ज़िंदगी बसर करे, ये इस्लाम सिखलाता है। तो फिर ये बात आम तौर से दुनिया के सामने आती है, लोगों को ऐसा लगता है कि फिर इस्लाम ये तलवार के जोरों से क्यों फैला है, या लोग मुसलमान इतने इस अंदाज में चीज़ों को। आपने एक बहुत साहबी रसूल हज़रत रबी बिन आमिर रज़ियल्लाहु तआला अन्हु की मिसाल दी कि शुरुआती ज़माने में, इस्लाम के शुरुआती तारीख़ के ज़माने में साहबी रसूल ईरान के बादशाह कैसर किसरा के पास गए, तो उसने जब देखा कि यार ये लोग आ गए हुए हैं, अब ये पूरी दुनिया में फैल रहे हैं, जा रहे हैं लोगों के पास, यार तुम लोगों को क्या हो गया, तुम लोग आपस में लड़ाई झगड़ा करते थे, खाने के लिए तरसते थे, कुछ नहीं होता था तो हम लोग भेज देते थे, खा पी के टंक हो जाते थे, तुम लोग अभी क्या परेशानी हो गई जो तुम लोग यहाँ चले आए, क्या हो गया है तुम लोगों को यहाँ जो है ना चले आए इस तरह जो। तो हज़रत रबी बिन आमिर रज़ियल्लाहु तआला अन्हु उस वक्त उनके कपड़े बोसीदा थे, बहुत अच्छे कपड़े नहीं थे, मतलब बूटे शूटे थे, बिल्कुल मामूली से कपड़े थे। कहा कि ईरानी बादशाह मसला ये है कि हम ऐसे नहीं आ गए हैं खाने पीने के लिए, नहीं आ गए, तुमसे हमारी लड़ाई ऐसी नहीं है, अल्लाह तबारक व तआला ने हमें भेजा।
रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी नहीं, इंसान ने नहीं, अल्लाह तबारक व तआला ने हमें भेजा। इन्नल्लाह बअसना लिनुखरिजन नास मिन इबादतिन नास इला इबादतिल्लाह। अल्लाह तबारक व तआला ने हमें इसलिए भेजा है कि हम लोगों को लोगों की गुलामी से निकाल करके अल्लाह तबारक व तआला की गुलामी में लगा दें। व मिन ज़ीक़ि दुनिया इला साअतिहा, और दुनिया में जो परेशानी है, दुनिया में जो नैरोनेस पाया जा रहा है, जिसमें लोगों को बिल्कुल जकड़ा हुआ है, उस नैरोनेस, उस परेशानी से निकाल करके उसात में ला दे, कुशादगी में ला दे। वो मिन जौरिल अदियान इला अदलिल इस्लाम, और पूरी दुनिया के मजहब वालों ने गलत तरीके से जिस तरह लोगों पे जुल्म किया हुआ है, उस जुल्म से निकाल करके इस्लाम जो इंसाफ देता है, तो उसकी इंसाफ की लज्जत से आशना करते हैं। इसलिए अल्लाह तबारक व तआला ने हमें भेजा। हम खुद से नहीं चले आए हैं। ये खाना पीना या हुकूमत चलाना या हुकूमत आपसे हासिल कर लेना, ये हमारी बुनियादी हमारा मकसद नहीं है। हम इसलिए नहीं आए, बल्कि इसलिए आए कि अल्लाह तबारक व तआला ने इसलिए भेजा है कि आम इंसान का जो बुनियादी हक है उसको इंश्योर किया जाए। आपने इसकी बड़ी अच्छी मिसाल दी कि अगर आप ये बात किसी को कहेंगे तो बोलेगा भाई ये तो बहुत मसला है, आप लोगों के पास जाकर के बोलो कि अल्लाह तबारक व तआला ने हमको भेजा है कि हम लोगों को अल्लाह तबारक व तआला की इबादत में लगा दें। तो आपने एक मिसाल दी कि मान लीजिए कि मैं सनाउल्लाह को एक आदमी के पास भेजूँ कि भाई उस आदमी के पास मेरा ख़जाना है, आप जाओ और बोलो कि आपके पास जो हजरत का ख़जाना है वो ख़जाना हजरत मांग रहे हैं, वो आप ख़जाना हमको दे दीजिए, मैं उनको पहुँचा दूँ। अब वो आदमी ख़जाना देने के लिए तैयार नहीं हो, वो डर जाए, नहीं दूंगा, कौन होते हो तुम देने वाले, तुम कौन होते हो मांगने वाले, वो हजरत कौन होते हैं लेने वाले, ये तो मेरा है। तो हमको तो हजरत भेजे हुए हैं, बादशाह हैं, तो इनकी बात तो हमें माननी ही है। तो हमने उनसे कहा कि भाई आप दे दीजिए, पूरी तरह दे दीजिए, नहीं तो कम से कम आप हट जाइए, हम खुद लेकर के चले जाते हैं। और अगर आप इन दोनों चीज़ों में से किसी चीज़ के लिए तैयार नहीं होइएगा तो फिर हमारे और आपके दरमियान लड़ाई छिड़ी कि भाई हमको तो उनकी बात मानना ही है, हम तो उनके गुलाम हैं, आप भी उनके गुलाम हैं, आप गबन कर रहे हैं, ज़बरदस्ती कर रहे हैं, आप देने के लिए तैयार नहीं है, तो या तो आप साइड हो जाइए, मैं लेकर के चला जाऊँ, और नहीं तो फिर भाई मुझे तो उनकी बात माननी ही है, तो मैं फिर आपसे लड़ाई करूँगा। शेख कह रहे हैं कि ये बतलाइए कि अगर किसी इंसान के पास आपने अपना खजाना दे दिया, फिर उस एक आदमी को आप अपने आदमी को भेजते हैं कि भाई वो जाकर के मेरा खजाना ले आओ, अब वो खजाना देने के लिए तैयार नहीं होता है, आप बोलते हट जाओ भाई ले जाओ, या तो खुद से दे दो या हट जाओ, और नहीं तब नहीं तो फिर मसला तीसरा यही मरहला आता है कि लड़ाई हो जाएगी भाई। इसलिए तो अब अगर हम ये तीसरी बात रखते हैं तो क्या ये हम जुल्म कर रहे हैं या न देने वाला जुल्म कर रहा है? जिसके पास वो खजाना है, जो अमानत है, वो अमानत वो देने के लिए तैयार नहीं है, तो अमानत को गबन करने वाला जालिम है, या जो अमानत लेकर के उसके सही वारिस के पास, उसके सही मालिक के पास पहुंचा रहा है, वो जालिम है? कौन जालिम है? आपने इस बात को फैलाते हुए कहा कि ये जो पूरी कायनात है ये अल्लाह तबारक व तआला की है, ये जो सारे इंसान है ये अल्लाह तबारक व तआला के बंदे हैं। अल्लाह तबारक व तआला अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को दुनिया में भेजा कि ये सारे हमारे बंदे हैं, इनको हमने अपनी इबादत के लिए पैदा किया था, लोगों ने ज़बरदस्ती उनको अपनी इबादत में लगाया हुआ है, अपनी गुलामी में लगाया हुआ है। तो मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपकी जिम्मेदारी बनती है कि आप लोगों के पास जाएँ और लोगों को अल्लाह तबारक व तआला की तरफ बुलाएं। आप अपने लिए नहीं, अल्लाह तबारक व तआला की, उन लोगों के लिए, ताकि वो जन्नत में जा सकें, ताकि फिर उनको जो दूसरी बड़ी ज़िंदगी मिलने वाली है उसमें वो अच्छी ज़िंदगी गुजार सके। मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने भी और मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम के मानने वालों ने भी यही किया कि उनके पास गए और उनको ये बतलाया। अब जब वो गबन करने वाले उस वक्त जो बड़े बड़े बादशाह थे, ये लोगों को अपना गुलाम बनाए हुए थे, लोगों के सामने मजाल नहीं होती थी कि लोग कोई जुबान हिला सके। ऐसे में अल्लाह तबारक व तआला ने इस्लाम की ये नेमत देकर के मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम को भेजा और सहाबा किराम जाकर के दुनिया को यही बताया। आपने बताया कि अगर इस पे गौर किया जाए तो समझ में आ सकता है कि इस्लाम ने कितना रीजनेबल अंदाज इख्तियार किया है। आप जितने भी सहाबा किराम रज़ियल्लाहु ताला अन्हुम का काफिला जहाँ भी गया दुनिया के जिस कोने में भी, तो कहा कि भाई बादशाह सलामत, आप अपने दिन पे रहिए, कोई प्रॉब्लम नहीं, तमाम लोगों को उनके दिन पे रहने दीजिए, हम ज़बरदस्ती करने नहीं आए, लेकिन हमको अपनी बात रखने दीजिए, हमको ये बतलाने दीजिए कि इस्लाम क्या सिखाता है, हमको ये कहने दीजिए कि अल्लाह तबारक व तआला ने इंसानों को पैदा किया है और उसकी इंसान को इबादत करना चाहिए, उसको आज़ाद होना चाहिए, हम इस काम के लिए आए हैं, ये काम हमको करने दीजिए, आप रास्ते से हट जाइए। अरे नहीं हटेंगे, तो अगर इस तरह नहीं हटिएगा, ये बात आप मानने के लिए तैयार नहीं है, तो फिर ऐसा कीजिए कि हम आपकी हिफाजत करेंगे, दुनिया की कोई दूसरी ताकत आपको आकर के मारधाड़ नहीं कर सकती, ये हमारी जिम्मेदारी, अल्हम्दुलिल्लाह हम मजबूत हैं, हम आपकी हिफाजत करेंगे, लेकिन ये जो हम आपकी हिफाजत करेंगे उसके एवज आपको थोड़ा सा पैसा देना पड़ेगा। चैन की सांस लीजिए, मस्त रहिए, लेकिन थोड़ा सा दीजिए। आज की दुनिया में टैक्स पे करता है इंसान, जिस मुल्क में भी रहता है, चूँकि गवर्नमेंट उसकी हिफाजत करती है तो वो टैक्स पे करता है, इस्लामी मुल्कों में ज़कात देता है, हम वो थोड़ा सा हिस्सा आपसे लेंगे और उसके एवज आपकी हिफाजत करेंगे। अब अगर ये दोनों रास्ता आपको कबूल नहीं है भाई, तो हमको तो मालिक की बात माननी है, तो हमारी खैरियत नहीं है,
تو پھر اگر اس کے لیے آپ تیار نہیں ہیں تو پھر ایسا کیجیے کہ آئیے پھر تلوار ہمارے اور آپ کے درمیان فیصلہ کرے گی، جو مضبوط ہوگا اس حساب سے اس کا چلے گا. یہ ایک دم فائنل شکل ہے، آخری شکل ہے. اس سے پہلے وہ دونوں بہترین شکل اسلام سکھلاتا ہے. آپ نے اس کی بہت بہترین مثال دی. اسلام کے زمانے میں کتنا اعتبار کیا اسلام نے کہ اگر ایک آدمی اس بات کے لیے تیار ہو جاتا ہے کہ ٹھیک ہے بھائی ہم آپ کو جزیہ دیں گے، یعنی وہ ٹیکس دیں گے اور آپ ہماری حفاظت کیجیے، تو اسلامی حکومت کی مسلمانوں کی یہ ذمہ داری بنتی ہے کہ ان کے مال کی حفاظت ہو، ان کے جان کی حفاظت ہو، ان کے دین کی حفاظت ہو. اگر کوئی آدمی اسلامی حکومت میں رہتا ہے، مسلمان کا نظام چل رہا ہے اور وہ اس کو ٹیکس دینے کے لیے تیار ہے، تو نہ صرف یہ کہ اس کے جان کی حفاظت ہوگی بلکہ اس کے مال کی بھی حفاظت ہوگی اور اس کے دین کی بھی. وہ جس دین کو مانتا ہے، جس دھرم کے مطابق چلنا چاہتا ہے، اس دھرم کے مطابق چلے گا اور اسلامی حکومت کی ذمہ داری بنے گی کہ اس کو اس کے دھرم کے مطابق چلنے کی پوری اجازت حاصل ہو، اس معاملے میں کسی قسم کا کوئی آبسٹیکل نہیں ڈالا جائے. یہ اسلام سکھلاتا ہے. آپ نے آگے بڑھتے ہوئے مثال دیا کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کے زمانے میں ایک یہودی آدمی تھا اور وہ بوڑھا ہو گیا تھا، اس کے مطلب اس کی ہڈیاں کمزور پڑ گئی تھی اور وہ بھیک مانگ رہا تھا. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جب دیکھا تو حضرت عمر رضی اللہ تعالیٰ کی آنکھوں میں آنسو آ گئے اور جا کر کے اس آدمی کو منع کیا کہ بھیک مت مانگو، اور اس کے اوپر جو خراج تھا، جو ٹیکس تھا، اس کو معاف کیا اور بیت المال سے، اسلام کا جو خزانہ تھا، اس خزانے سے ان کے لیے متعین کیا کہ آپ کو اتنا پیسہ دیا جائے گا تاکہ آپ اپنی زندگی گزار سکیں. اور حضرت عمر رضی اللہ تعالیٰ نے کہا کہ یہ ظلم ہوگا کہ جب تم جوان تھے، تم کما سکتے تھے تو ہم تم سے ٹیکس لیں، اور جب تم بوڑھے ہو جاؤ تو پھر ہم تمہارے ساتھ اس طرح کی زبردستی کریں کہ تمہیں بھیک مانگنا پڑے. ہماری ذمہ داری بنتی ہے کہ ہم تمہارے ساتھ رحم کریں، تمہارے ساتھ تمہارے حقوق کا پاس و لحاظ کریں. یہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کے خلیفہ دوم حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے زمانے میں ایک یہودی کے ساتھ کیا. تو اسلام نے جو سکھلایا ہے وہ اسلام نہ تو تلوار کے زور سے پھیلا ہے اور نہ ہی باتوں کے زور سے پھیلا ہے. اسلام انسان کو پوری آزادی دیتا ہے کہ آپ اپنے حساب سے چیزوں کو جج کر سکتے ہیں. آپ آزاد ہیں، آپ کے اوپر دوسرا پریشر بنا کر کے نہیں رکھے. تو اسلام دراصل انسانوں کے خلاف نہیں، اس ظلم کے خلاف ہے، اس ظالم کے خلاف ہے جو لوگوں کو اللہ تبارک و تعالیٰ تک آنے کے راستے میں روڑا ڈالے ہوا ہے. اسلام اس روڑے کو ہٹانا چاہتا ہے. اگر یہ روڑا بیچ میں آتا ہے تو اسلام بہرحال اس کو ہٹانے کے لیے کمر بستہ رہتا ہے اور وہ چاہتا ہے کہ انسانوں کو انسان ہونے کی حیثیت سے وہ آزادی حاصل ہو کہ وہ اپنے بارے میں فیصلہ لے سکے. اسی لیے اسلام بالکل بھی زبردستی نہیں کرتا کہ آپ ضروری ہے کہ اسلام قبول کیجیے، نہیں، آپ آزاد رہے. اسلام دراصل آپ کی اس آزادی کے لیے کہ آپ یہ فیصلہ خود کر سکیں کہ آپ کو کس دین کے مطابق چلنا ہے، اس لیے آتا ہے. تو اس راہ میں جب ظالم آتا ہے اسلام اس کے خلاف لڑتا ہے. یہی اسلامی جہاد ہے. اور اگر اس کو اس تناظر میں دیکھا جائے تو ذرا سا بتلائیے کہ کیا یہ ظلم ہے؟ اب اگر اس کو دنیا اس سچائی کو اس طریقے سے نہیں دیکھ سکتی ہے تو یہ مسائل ہے. آپ نے بتلایا کہ اسلام اتنا ہی نہیں سکھلاتا، اس کے بعد اسلام مسلمانوں سے مطالبہ کرتا ہے کہ آپ کو اپنی انسانی زندگی میں کتنا زیادہ محبت سے رہنا، کتنا زیادہ رحم، کتنی زیادہ ہمدردی اور کتنی زیادہ محبت الفت کا طریقہ اختیار کرنا ہے تاکہ لوگوں کے ساتھ زیادہ سے زیادہ بہتر برتاؤ ہو. آپ نے ایک بڑی خوبصورت مثال دی. اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنی اسرائیل یہودیوں کے ہاں ایک خاتون تھی جو زانیہ تھی، اور وہ ایسی زانیہ نہیں تھی کہ ایک مرتبہ کسی کے ساتھ غلط کاری کر لیا، نہیں، بلکہ اس کا پیشہ تھا. ہمارے یہاں اس کو طوائف بولتے ہیں، پروسٹیٹیوشن. وہ مکمل طور پہ اس کا پیشہ ہی یہ تھا. اس نے ایک مرتبہ ایک بھوکے پیاسے کتے کو پانی پلا دیا تو اس کی وجہ سے اللہ تبارک و تعالیٰ نے اس کو جنت میں داخل کیا. اس کی وجہ سے اللہ تبارک و تعالیٰ نے اس کو جنت میں داخل کیا. تو سوچا جا سکتا ہے کہ اسلام کے اندر رحم، اسلام کے اندر دوسرے لوگوں کے حقوق کا پاس و لحاظ، دوسرے لوگوں کے ساتھ بہتر برتاؤ کرنے کی کتنی زیادہ اہمیت ہو سکتی ہے کہ ایک عورت جس کی پوری زندگی زناکاری اور بدکاری کے اوپر ہی چلتی ہے، وہ جب ایک کتے کے ساتھ، وہ انسان نہیں ہے، ایک معمولی کتے کے ساتھ رحم کا معاملہ کرتی ہے تو اللہ تبارک و تعالیٰ اس کو جنت میں داخل کرتا ہے. اس کے مقابلے میں ایک عورت ایسی ہے جو عام حالات میں وہ زانیہ نہیں ہے، ایک اچھی عورت ہے، لیکن اس نے ایک بلی کو باندھے رکھا اور اس کو کھانے پینے نہیں دیا. اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی حدیث کے مطابق اس عورت نے اس کو نہ تو کیڑا مکوڑا جو اس کی غذا ہو سکتی ہے نہ وہ کھانے کے لیے دیا اور نہیں پانی پینے کے لیے دیا، نہیں آزاد کیا اور نہیں کھانا پینا دیا، باندھے رکھا، تو اللہ تبارک و تعالیٰ نے اس کو جہنم میں ڈالا. سوچنے والی بات ہے کہ جو اسلام یہ سکھلاتا ہے کہ ایک انسان جانوروں پہ رحم کرنے کی وجہ سے جنت میں جا سکتا ہے اور جانوروں پہ ظلم کرنے کی وجہ سے جہنم میں جا سکتا ہے، وہ اسلام اگر انسانوں کی زندگی میں آ جائے تو کتنی بہتر انسانی زندگی بن سکتی ہے. اسلام دراصل انہی محبتوں کی بنیاد پر قائم ہے. اس لیے میرے مسلمان بھائیوں، شیخ نے کہا، اس لیے میرے مسلمان بھائیوں ہماری ذمہ داری بنتی ہے کہ اس محبت کو، اس نرمی کو، اس الفت کو ہم اپنے دل میں
جگہ سے زیادہ جگہ دیں. کوئی ہمارے خلاف کتنوں غلط کر رہا ہو لیکن ہماری ذمہ داری بنتی ہے کہ ہم ان کے ساتھ غلط نہ کریں. اگر کوئی آپ سے رشتہ توڑ لیتا ہے تو بھی آپ کو اس کے ساتھ رشتہ جوڑنا چاہیے. آپ کے اوپر کوئی ظلم کرتا ہے پھر بھی آپ کو اس کے ساتھ انصاف کرنا چاہیے. کوئی آپ کے ساتھ غلط کرتا ہے پھر بھی آپ کو اس کے ساتھ بھلائی کرنا چاہیے. آپ نے اس سلسلے میں اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم کی ایک حدیث سنائی کہ اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اگر ایک آدمی معمولی ایک گورئیے کے اوپر بھی رحم کرتا ہے تو اللہ نے بہت معمولی ایک گورئیے کے اوپر خود بھی گورئیے کے اوپر بھی اگر انسان رحم کرتا ہے تو اللہ تبارک و تعالیٰ اس سے خوش ہوتا ہے. سوچنے والی بات ہے کہ جو اسلام آپ کو یہ ساری تعلیمات دیتا ہے اس کے تئیں ہماری کیا ذمہ داری بنتی ہے. تو شیخ نے بتلایا کہ اسلام کی تاریخ, مسلمانوں کی تاریخ, صحابہ کرام کی تاریخ بتلاتی ہے کہ اسی محبت اور اسی حکمت کے سہارے ہم نے پوری دنیا میں اللہ تبارک و تعالیٰ کے اس پیغام کو پہنچایا ہے. اور آج بھی ہماری ذمہ داری بنتی ہے کہ اسی حکمت, اسی محبت کے سہارے اس پیغام کو عام کیا جائے, اس پیغام کو پہنچایا جائے. ہم لوگوں کے خلاف نہیں ہیں, انسانوں کے خلاف نہیں ہیں, ہم ظلم کے خلاف ہیں. ہم دراصل لوگوں کو ان کا سچا حق دینے کے لیے دنیا میں آئے ہوئے ہیں. یہ اللہ تبارک و تعالیٰ نے ہمیں بھیجا ہے. صحابہ کرام نے اس چیز کو سمجھا تھا, اس لیے پوری دنیا میں اسی مشن کے ساتھ, اسی اصول پسندی کے ساتھ اور اسی حکمت اور دانائی کے ساتھ وہ پوری دنیا میں گئے. محبت اور الفت کے ساتھ انہوں نے اس پیغام کو پہنچایا. یہ آج کی دنیا میں مسلمانوں کی ذمہ داری ہے, ہندوستانی مسلمانوں کی بھی, ہم تمام کی ذمہ داری ہے کہ ہندوستان کے اندر یا دنیا کے جس کونے میں بھی ہیں ہم اللہ تبارک و تعالیٰ کے اس پیغام کو اسی محبت, الفت, نرمی کے ساتھ دنیا میں پھیلائیں. اللہ تبارک و تعالیٰ سے دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ہماری دعوت میں روز پیدا کرے. اللہ تبارک و تعالیٰ ہمیں اللہ تبارک و تعالیٰ کے بتائے ہوئے اصولوں کے مطابق محبت, حکمت کے ساتھ اس دعوت کو عام کرنے کی کوشش. یہ شیخ کی باتیں تھیں. ہم شیخ کے بہت شکر گزار ہیں اللہ تبارک و تعالیٰ کے شکریہ کے بعد کہ آپ نے اتنا قیمتی ٹائم ہمیں دیا اور الحمدللہ بہت زیادہ استفادہ کرنے کی توفیق ملی. بہت اچھی باتیں, سچی باتیں, نہایت پریکٹیکل گفتگو آپ نے کی. اور آج کے تناظر میں اسلام کو کس طرح پیش کیا جا سکتا ہے, یا اسلام کے خلاف جو غلط طریقے سے پروپیگنڈا کیا جاتا ہے اس کی کیا حقیقت ہے وہ آپ نے بتایا. ہم اس کے لیے آپ کے حد درجہ شکر گزار ہیں. ہم آپ بھائیوں سے بھی گزارش کرتے ہیں کہ کم سے کم ٹائم موضوع سے متعلق جو بات شیخ اسلامی دعوت اور اسلام سے متعلق جو باتیں رکھی ہیں اس کو سامنے رکھتے ہوئے بالکل مطلب ایگزیکٹ اس سے متعلق اگر سوال ہو تو انشاءاللہ وہ سوال رکھیں, شیخ اس کا جواب دیں گے. نحن نشكر الشيخ بعدما نشكر الله تبارك وتعالى على إعطائنا هذه الفرصة الثمينة. قد استفدنا الحمد لله كثيرا. ندعو الله تبارك وتعالى لطول بقائكم في الدنيا بالصحة والعافية ولنشر الدعوة الإسلامية في المعمورة كلها. حفظكم الله جميعا. نسأل الله أن يمتعنا باللقاء بكم مرات ومرات ونلتقي بكم إن شاء الله تعالى وأنتم على أحسن حال, وتكون الدعوة قد انتشرت في ربوع الأرض والناس قد عمهم الطمأنينة والأمان. شیخ کہہ رہے ہیں کہ ہم اللہ تعالیٰ سے دعا کرتے ہیں کہ اللہ تعالیٰ ہمیں آپ سے پھر ملاقات کرنے کی توفیق دے. جب ہم دوبارہ ملیں تو انشاءاللہ دنیا کی صورتحال زیادہ اچھی ہو چکی ہو, پوری دنیا میں امن و امان پھیلا ہوا ہو, لوگ اچھی زندگی بسر کر رہے ہیں. خاص موضوع سے متعلق اگر سوال ہو تو انشاءاللہ. کچھ نہیں, آپ کو تو ترجمہ کر کے بتاؤں. ان سے میرا السلام علیکم. میرا سوال یہ ہے کہ خاص کر 19th سینچری کے بعد سے یا 20th سینچری سے یہ انگلش سمجھتے کہ نہیں سمجھتے ہیں؟ انگلش یو انڈرسٹینڈ؟ اچھا اوکے. I am a student of history here in JNU, this university. I am a student of history. My question is very simple. In late 19th century or in early 20th century, since 19th and early 20th century, there has been a decline of Muslims community at a global level. And we know the history of the Middle East, we know the history of the West Asia. And now through newspapers or through literature we get to know that not to talk about non-Muslims standing with Muslims for their cause, even the Muslims are divided over fighting for their own issues. So how could we achieve unity? First unity should be achieved among Muslims, and then you can think about other community coming and supporting you. But I find that even the Muslim worlds are fighting
people are not united on the very great cause of Palestine. So how do you look at that issue? شيخ الأخ باحث الدراسات التاريخية في جامعة جواهرلال في هذه الجامعة قال إنه يعرف تاريخ المسلمين، تاريخ الخليج والآسيا الوسطى كذلك، والمسلمين فيما بعد القرن العشرين والتاسع عشر أصبحوا يتخلفون في كل مجال، وفي هذه الآونة الأخيرة خاصة إنهم ليسوا متحدين، يتشاجرون فيما بينهم، ليسوا متحدين على قضية واحدة من أهم قضايا المسلمين، قضية فلسطين، فإنهم ليسوا متحدين على قضية واحدة تشغل بالهم في هذه الآونة. فكيف يمكن توحيد صفوف الناس كلهم مع أن المسلمين ليسوا متحدين؟ فما رأيكم في هذا؟ الحمد لله والصلاة والسلام على رسول الله. سأجيبك باختصار. النبي صلى الله عليه وسلم قال: تركت فيكم ما إن تمسكتم بهما لن تضلوا بعدي أبدا، كتاب الله وسنته. إذا ابتعد الإنسان عن الكتاب والسنة ابتعد عن الطريق، ضاع. إذا ابتعد عن الكتاب والسنة ابتعد عن الطريق الموصل إلى الله. نحن كلنا نركب حافلة نريد أن نذهب إلى بيهار. قال أحدكم أو أحد الإخوة قال: أنا لا تعجبني الحافلة التي نركب فيها، أنا سأمشي على رجلي وآتي طريق هكذا في صحراء، ودخل في الصحراء وضاع. وآخر قال: لا تعجبني هذا الطريق، أنا سأدخل من هنا، دخل في الصحراء فضاع. وثالث ورابع وخامس. الذي بقي في الحافلة ساسل، الذي بقي في الحافلة لأنه تمشي على الطريق سيصل بإذن الله تبارك وتعالى سالما غانما. وأما الذي خرج من الحافلة يمينا ويسارا ضاع. هؤلاء الذين ضاعوا فيما إذا التقوا ومع أحدهم رغيف خبز والآخر أوشك على الموت يريد أن يقتل هذا ليأخذ الخبز ليعيش. فالقتال الذي يدور بين المسلمين وغير المسلمين لأجل البقاء، لأجل الحياة، لأجل الكرسي، لأجل المال، ليس لأجل الدين. لأجل الدين ما في صراع، لأجل الدين لا يوجد صراع. الله تبارك وتعالى قال لنبيه صلى الله عليه وسلم وللأمة، قال: وإن تطيعوه، أي نطيع من؟ النبي عليه الصلاة والسلام. وإن تطيعوه تهتدوا. فأنت ترى أن المسلمين متشرذمين متناحرين، قضية لم يستطيعوا حلها منذ أكثر من 60 سنة. السبب أنهم لم يتبعوا كتاب الله وسنة النبي صلى الله عليه وسلم. الأخ الذي كان هنا باحث في الاقتصاد ويريد أن يكتب في لماذا تخلف المسلمون في الهند من الناحية الاقتصادية، أقول له من الآن: ابحث عن التزامهم. لو أنهم التزموا كتاب الله وسنة رسول الله صلى الله عليه وسلم ما آلوا إلى هذا المآل في السوء الاقتصادي، لأن الذي وعده هو الله ورسول الله صلى الله عليه وسلم. طاعة النبي صلى الله عليه وسلم فيها هدى في الدنيا والآخرة. والكلمة التي ذكرت كلمة ربعي بن عامر قال: ومن ضيق الدنيا الله ابتعثنا لنخرج العباد من عبادة العباد إلى عبادة رب العباد، ومن جور الأديان إلى عدل الإسلام، ومن ضيق الدنيا إلى سعة الدنيا والآخرة. أنت إذا كنت تحسن الظن في الله وأنت تاجر تفعل الذي أمرك الله تبارك وتعالى، لا تغش ولا تكذب وتربح قريب. بضاعتك كاسدة، ولكن لأنك صادق ولا تغش ولا تحتال سيأتونك الناس تباعا. إذا جاءك إنسان فوجد أنك صادق غير محتال مخلص في عملك سيأتيك في المرة القادمة ب2 معه، ثم يأتيك ب10، ثم ينهال الناس عليك لصدقك في التجارة، والصدق سبب من أسباب النجاح في الاقتصاد. ما جربنا أن نتعامل مع الناس بخلق الإسلام.
التجار الذين كانوا يأتون إلى أندونيسيا، وفتحت أندونيسيا بخلق التجار. كان التاجر عنده بضاعة، فيأتي الكافر ليشتري من هذا المحل، فيقول له التاجر: أنا قد بعت هذا اليوم، ولكن أخي بجواري لم يبع، اذهب خذ من أخي. هل هناك تاجر يقول: لا أريد أن أبيع واذهب خذ من غيري؟ نعم، التاجر المسلم. التاجر المسلم يقول: أنا بعت اليوم أنا بعت وقبضت مالا، أما أخي فلم يبع هذا اليوم، اذهب واشتري منه. أين هذا؟ هناك بشر على وجه الأرض يقولون هذا ويفعلون هذا؟ نعم، أصحاب النبي صلى الله عليه وسلم والمسلمون الذين دخلوا أندونيسيا وفتحوها بهذا الخلق آل المآل بأن هذا الذي يشتري من هؤلاء التجار قال: إيش هؤلاء الناس؟ من هؤلاء الناس؟ ما دينكم أنتم؟ قالوا: نحن مسلمون. دينكم يأمركم بهذا؟ قالوا: نعم. فأسلم الناس ودخلوا في دين الله تبارك وتعالى. مشكلة الناس أنهم انحرفوا عن الطريق، فأصبحت القضية متشتتة، وبحثوا عن الكراسي، وبحثوا عن المال، وبحثوا عن المناصب، ونسوا الدين. فالأمة متشتتة لهذا السبب، بعد الأمة عن المنهج سبب. ثم أقول، وسؤالك هو يعني هذا جزء، والجزء الآخر كيف نجمع الأمة. أقول: ابدأ من عندك، وأبدأ من عندي، وكل واحد من هؤلاء الإخوة يبدأ من عندك. من منكم يعني عنده استعداد أن يسمع هذا الكلام ويطبقه؟ الكلام كثير، الكلام كثير، نحتاج إلى تطبيق عملي لهذا الكلام، التطبيق العملي لهذا الدين، حتى إذا ما رآك اليهودي أو النصراني أو غيرهم بهذا الخلق، بهذا الأدب. أنا كنت قبل أيام أتيت من قطار من آجرا إلى دلهي، فكان على مقربة مني طفل عمره حوالي 3 سنوات، وكنت قد اشتريت بعض العصير والماء، فشربت وأسقيت الطفل، وشربت ماء وأسقيت الأم والأب. فالناس لما يروا مثل هذا الأمر، أنا لم أتكلف شيئا، ما تكلفت شيء، شريته لنفسي، يعني جعلت للطفل منه شيئا، وشريت لنفسي ماء، جعلت للأم والأب شيء من هذا القبيل. أنا ما خسرت شيئا، بل ربحت كثيرا. لابد أن يعرف الناس أن هذا الدين فيه رحمة. لم يذق الناس الرحمة التي في دين الله، ما ذاقوا طعم الرحمة. يعلمون أن هذه الأمة أمة إرهاب وتفجير، يعلمون منا لا نعرف شيئا إلا التفجير والتكفير والقتل والذبح، يعرفون منا هذا، ونحن أبرياء من هذا، نحن أبرياء من هذا. قد جر بعض المسلمين إلى هذا الميدان لجهله وعدم اطلاعه، لربما جر بعض المسلمين إلى هذا القتال بافتعال من أمريكا وأوروبا واليهود وغيرهم. أما أهل فلسطين فلهم حق أن يدافعوا عن وطنهم وعن أعراضهم وعن أموالهم وعن شجرهم الذي يقلع كل يوم، وعن أبنائهم الذين يقتلوا بدم بارد في كل صباح ومساء. لكن نقول الدعوة تقوم على الرحمة، وإذا وامتثلت أنا وامتثل الإخوة، هذه نواة. ها أنتم حوالي 15 أو قريب من هذا العدد. أقول هذا العدد يستطيع أن ينشر دين الله في الأرض، هذا العدد. تستطيعوا أنتم أن تنشروا دين الله في الهند بهذه المحاضرة، لأن النبي صلى الله عليه وسلم بدأ وحده، رجل لوحده. بعد 23 سنة كان أتباع النبي صلى الله عليه وسلم كما يقول أبو زرع الرازي 119,000، وكانت جزيرة العرب كلها قد دانت بدين الله. لا تقل من أنا، أنت عند الله عظيم ما دمت تدعو إليه. لا تستصغر نفسك وتحقر نفسك، أنت عند الله عظيم ما دمت تدعو إلى الله. فأنت خليت عن هذه الدعوة وقال لك الشيطان يمين ويسار، وأطعت الشيطان وعصيت الله، سقط القدوة من أعين الناس. لابد أن تبقى قدوة، يراك الناس حيث يراك الله،
مقبلا على الله تبارك وتعالى. يراك الناس حيث يراك الله وحيث يحب الله تبارك وتعالى أن يراك. لكن كثير منا وللأسف إذا ما خلا بعيدا عن الناس فعل ما يريد في خلوتك وفي جولتك وفي حضورك أمام الناس وابتعادك عن الناس. لابد أن تكون واحد، لا تكن ذو شخصيتين، شخصية واحدة مستقيمة. قال الله تبارك وتعالى: وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله. هذا والله تبارك وتعالى. शेख ने बतलाया आपने जो सवाल रखा उस सवाल के बारे में, तो मैं आपको बहुत ब्रीफली बताऊंगा बात क्या है। आपने उसके लिए प्रोफेट मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की एक हदीस सुनाया। प्रोफेट मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम की एक हदीस सुनाया जिसमें सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते हैं कि मैं तुम्हारे दरमियान दो चीज़ें छोड़कर जा रहा हूँ, एक अल्लाह तबारक व तआला का कलाम कुरान होली बुक, और दूसरी मेरी ज़िंदगी और मैंने जो कुछ कहा है वो हदीस। अगर इसको तुम मजबूती से थामे रहोगे तो तुम कामयाब ज़िंदगी जियोगे, तुम्हें कोई परेशानी नहीं होगी दुनिया में भी और आखिरत में। उसके बाद आपने एक मिसाल दिया कि मान लीजिए कि हम 5-7 लोगों का एक काफिला यहाँ से बिहार जाता है, जाने के लिए तैयार होता है। हम एक गाड़ी में बैठते हैं, 5-7 लोग बैठे, गाड़ी शुरू हुई, आगे बढ़ी। थोड़ी दूर जाने के बाद एक ने कहा कि यार तुम लोग इधर से जाओ, मैं इधर से रास्ता जंगल होकर जाकर तो आसान है, मैं निकल जाता हूँ। दूसरे ने कहा कि यार थोड़े से आगे बढ़ने के बाद नहीं, ये रास्ता ज़्यादा अच्छा है, मैं इधर से जाता हूँ। कुछ और लोग इधर से निकल गए। अब जो जिधर निकले वो निकल गए, बच्चा कुछ लोग मान लिया 1-2-3 लोग जो भी रह गए वो अगर उसमें हैं तो जाहिर है ये रास्ता ठीक ठाक जाता है, वो बिहार पहुंच जाएंगे। बकिया जो लोग जंगल में निकले, आगे में कुछ जो है ना लूटने वाले मिल गए, उनको लड़ाई शुरू हो गई। उधर निकले, उधर भी लड़ाई शुरू हो गई। इधर जो निकले थे इनकी भी लड़ाई शुरू हो गई, इधर जो निकले लड़ाई शुरू हो गई। अब जो इनकी लड़ाई आपस में शुरू हुई तो वो इसलिए नहीं हुई कि इनको जाना कहाँ था, इसलिए हुई कि ये इनसे लेना चाह रहे थे, वो देना नहीं चाह रहे थे, ये लड़ाई शुरू हो गई। तो जो असल रास्ता था जहाँ से आपको बिहार जाना था वो तो आपने पहले छोड़ दिया, और उसके बाद जब गए तो दूसरी चीज़ों में ऐसे मशहूरियत की लड़ाई शुरू हुई कि कहाँ जाना है ये आप भूल ही गए। इस तरह से आपने इसको मतलब एक एग्जाम्पल देते हुए बताया कि दरअसल मुसलमानों का प्रॉब्लम ये है कि उन्होंने अल्लाह तबारक व तआला के उस दीन को, उस बुनियाद को ठीक से समझा नहीं, उसके मुताबिक वो चलते ही नहीं। तो उनकी लड़ाई अल्लाह तबारक व तआला के दीन के मुताबिक दुनिया में जीने के लिए नहीं है, अदल कायम करने के लिए नहीं है, इंसानों को बेहतर इंसान बनाने के लिए नहीं है, इंसानों को अल्लाह तबारक व तआला तक ले जाने के लिए नहीं है। लड़ाई किस लिए है? कुर्सी के लिए। लड़ाई किस लिए है? माल लेने या देने के लिए। लड़ाई किस लिए है? इस तरह के दुनियावी मामलात के लिए है जिसका कसूर दीन नहीं है। तो जब आपने अपना टारगेट ही गलत बना लिया हुआ है, उसमें इस्लाम आपकी क्या मदद कर सकता है? तो आपको अगर वो करना है, ये जो आप सोच रहे हैं कि लड़ाई नहीं हो, तो उसका रास्ता वही है कि फिर से एक मरतबा वहीं चले आइए, उसी गाड़ी में जो गाड़ी आपको इत्मीनान से बिहार तक पहुंचा सकती है। बचने का वाहिद रास्ता यही है। बाकी जो भी रास्ता आप अपनाएंगे वहाँ लड़ाइयाँ होंगी और बेमतलब आप ज़ाये होंगे। यही पूरी दुनिया में अभी लोगों के साथ हो रहा है। एक बात तो ये। दूसरी बात ये है कि अगर आप चाहते हैं कि भाई कैसे दुनिया के लोग हो जाए, एक जगह इकट्ठे हो जाएं, जब मुसलमान आपस में नहीं हो पा रहे हैं तो पूरी दुनिया के लोग कैसे हो सकते हैं? शेख ने बताया कि भाई उसकी शुरुआत हम और आप अपनी जगह से कर सकते हैं। उसकी शुरुआत यहाँ से कर सकते हैं कि आपका दिल साफ हो, हमारा दिल साफ हो, हम भी आपको अपना भाई समझे, आप भी हमको अपना भाई समझिए, और जो बेहतर बुनियादें हैं हमारे दरमियान, मोहब्बत की बुनियाद, इंसान होने की बुनियाद, ये बुनियाद कि आपको भी एक ईश्वर ने बनाया है, मुझे भी एक ईश्वर ने बनाया है, इस बुनियाद पे हम एक दूसरे के साथ आगे बढ़ें, एक दूसरे को माने, और अगर ये लगता है कि वाकईतन ये सच्चाई है तो इस सच्चाई को फैलाने की मोहब्बत और प्यार से कोशिश करें। ये रास्ता है जिसकी वजह से हम लोग आपस में मुत्तहिद हो सकते हैं। शेख ने एक मिसाल दी कि अभी हमारे एक दोस्त थे, वो इस पर इत्तेफाक से चले गए हैं, वो जब हम लोग आपस में तारुफ करा रहे थे तो वो यहाँ से इकोनॉमिक्स में, बदर आलम भाई इकोनॉमिक्स में है, पीएचडी कर रहे हैं, और उनकी पीएचडी का टॉपिक था कि हिंदुस्तान के मुसलमानों की जो माशी इकोनॉमिक सिचुएशन है वो इतनी ख़राब क्यों है, उसके बारे में वो असबाब क्या है। तो शेख ने बताया कि अगर मेरे भाई से मेरी बात होती तो मैं अपने भाई को बताता कि असल मसला यही है कि मुसलमानों ने उस सेंटर पॉइंट को जो है ना भुला दिया हुआ है। अगर वो उस सेंटर पॉइंट पे होते तो इसका मतलब ये होता कि वो ज़िंदगी के हर मामले में इस्लाम ने जो उनको कमांड दिया है, जो प्रिंसिपल्स दिए हैं, उसको वो अपनाते और उसके मुताबिक ज़िंदगी बसर करते।
جب اس کے مطابق زندگی بسر کرتے تو ان کو دنیا میں بھی اللہ تبارک تعالیٰ نوازتا اور آخرت میں بھی. ان کی ایک مثال دی انہوں نے کہ ہندوستان ایک دوسری دنیا انڈونیشیا کے اندر جو آج دنیا کی سب سے بڑی تعداد مسلمانوں کی انڈونیشیا میں ہے. انڈونیشیا میں جو اسلام پھیلا تو ایسا نہیں کہ وہاں کوئی حکمراں اسلامی حکمراں گیا تھا یا تلوار لے کر کے گیا اور بنا دیا, نہیں. وہاں یہ تھا کہ تاجر لوگ جو عرب تاجر تھے, تجارت کرنے والے, وہ وہاں آئے اور وہاں لوگوں کے ساتھ جب تجارت کرتے تھے تو بہت اچھے اصولوں پہ کرتے تھے, محبت سچائی کے ساتھ کرتے تھے. مثال یہ دی انہوں نے کہ مان لیجئے کہ دو آدمی ایک جگہ بیٹھ کر کے سامان بیچ رہا ہے, ایک آدمی نے بیچا ہے اور دوسرے کا بھی کچھ بکا نہیں ہے, تو جب ایک کسٹمر اس کے پاس آتا تھا خریدنے کا تو یار آج تو میں نے ماشاءاللہ بیچا ہے, اس بیچارے نے کچھ نہیں بیچا ہے تو تم آج اس سے خرید لو. تو جب وہاں کے لوگوں نے دیکھا کہ بھائی یہ کوئی بھی دکاندار یہ کبھی نہیں چاہتا ہے کہ اس کا سامان نہ بکے کسی اور کا بکے, یہ کون لوگ ہیں بھائی, کہاں سے چلے آئے؟ لوگوں نے پوچھا کہ یہ کیا بول رہے ہو آپ کیوں بول رہے ہو کہ اس کا خرید لیا جائے؟ کہ نہیں, آج جتنا میں نے بیچا اس میں کھا پی سکتا ہوں, اچھی زندگی گزار سکتا ہوں, اس بیچارے نے بیچا تو اس سے خرید. تو ان لوگوں نے پھر بتایا کہ ہم جس اسلام کو مانتے ہیں وہ اسلام ہمیں یہ اخلاق سکھلاتا ہے. لوگوں نے بہت اچھی تعداد میں جو ہے نا اسلام قبول کرنا شروع کیا, بہت سارے لوگ الحمدللہ مسلمان ہوئے. اور اس کا فائدہ جو تاجر لوگ تھے ان کو کیا ملا, لوگوں کو لگا کہ بھائی یہ لوگ جھوٹ بولنے والے لوگ نہیں ہیں, یہ مفاد پرست لوگ نہیں ہیں, سیلفش لوگ ہیں, یہ تجارت کرتے ہیں سچائیوں کی بنیاد. تو اگر مسلمان بھی پوری دنیا میں, ہندوستان میں یا کہیں بھی, ان سچائیوں کی بنیاد پہ تجارت کرنا شروع کر دیں, ان سچائیوں کی بنیاد پہ لوگوں کے ساتھ معاملات کرنا, بہیو کرنا شروع کر دیں, تو لوگوں کو خود بخود ان سے محبت ہو جائے گی. وہ لوگوں کو بتائیں گے کہ بھائی یہ آدمی بہت سچا آدمی ہے, غلط طریقے سے سامان نہیں بیچتا ہے, یہ سچ بولتا ہے, سچ کی بنیاد پہ چیزوں کو کرتا ہے, تو تجارت بھی آگے بڑھے گی, عزت بھی ملے گی اور اچھی زندگی بسر ہوگی. تو اگر ان کو اکنامک بھی اپنی اچھی کرنی ہے تو اس کا بھی راستہ اللہ تبارک تعالیٰ کا دیا ہوا جو زندگی کا اصول ہے, جو پرنسپلس ہیں وہی ہے. اور عالمی سطح پہ بھی اگر وہ متحد ہونا چاہتے ہیں تو بھی راستہ وہی ہے کہ پھر سے اس گاڑی میں آئے. رہی بات فلسطین کے لوگوں کی, تو فلسطین کے لوگوں پہ اگر ظلم ہو رہا ہے اور وہ لڑائی کر رہے ہیں اپنے آپ کو بچانے کے لیے, اپنی زمین کو بچانے کے لیے, اپنی زندگی کو بچانے کے لیے, تو ان کو لڑنا چاہیے اور لوگوں کو بھی ساتھ دینا چاہیے. جو نہیں دے رہے ہیں ساتھ, اس کی بھی بڑی وجہ یہی ہے کہ یہ سیلفشنس ہے. اس کی بڑی وجہ یہ ہے کہ وہ اس چیز کو, وہی جو اصل گاڑی تھی یا جو اصل روٹ تھا, اس روٹ سے الگ ہونے کی وجہ سے دوسری چیزوں میں جا کر کے لڑائی میں پھنسے ہوئے ہیں. تو اگر لوگ واپس پھر وہیں اسی سینٹر پوائنٹ پہ پہنچ جائے تو انشاءاللہ سارا مسئلہ حل ہو سکتا ہے. انه يشكركم. نريد ان نستفيد بخبرتك في مجال الدعوه خاصة في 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 البلدان غير الإسلامية, في الدول غير الإسلامية, ما هي أهم طرق الدعوية في مثلا في الهند في رأيك؟ بھائی کا سوال یہ ہے کہ چونکہ آپ اسلامک جو دعویٰ ہے اس کو دنیا میں پھیلانے کی کوشش کر رہے ہیں, لوگوں کو اسلام کے بارے میں بتلانے کی کوشش کر رہے ہیں. تو مان لیجیے ہندوستان ہے, یہ مسلمان کنٹری نہیں ہے, ایک نان مسلم کنٹری ہے, تو اس کے اندر اگر ہم لوگوں کو تک دین کو پھیلانے کی, اسلام کو لے جانے کی کوشش کریں گے تو اس کا کیا طریقہ ہو سکتا ہے؟ هو أنا أستطيع أن أجيبك بكلمة, ولكن يعني أريد أن أبين وأشرح للإخوة. الدعوة إلى الله إما أن تكون بالقول وإما أن تكون بالفعل وإما أن تكون بالقول والفعل معا. الدعوة بالقول قد يختلف الفعل عن القول, فالذي يدعو إلى الله بقوله وفعله يخالف قوله هذا ما أحد يستجيب له ولا أحد يسمع له. والذي يدعو إلى الله تبارك وتعالى بفعله يستجيب الناس له ولكن لم يسمعوا منه دعوة ولكن يستجيب. والذي يدعو إلى الله تبارك وتعالى بقوله وفعله لا يختلف القول عن الفعل. يقول للناس الصدق وهو صادق, يقول للناس الأمانة وهو أمين, يقول للناس غض البصر وهو يغض البصر, قول وفعل. فهذا أفضل المراتب, هذا أفضل المراتب. ولكني أقول أنا كلمة يعني أدندن بها كثيرا. أقول يا إخواني ويا أبنائي, نحن أصحاب حق, نرى أن الدين الذي نحن عليه دين محمد صلى الله عليه وسلم, الكتاب والسنة, هو الحق. لما نرى فيه من رحمة حتى على الكلاب والدواب والبهائم, لما نرى فيه من رحمة على خلق الله جميعا, المسلم وغير المسلم, حتى الدواب ينالها من رحمة الله تبارك وتعالى في هذا الدين ما ينالها. فأقول نحن أصحاب حق وغيرنا أهل باطل.
ولكننا لم نستطع أن نوصل الحق الذي نحن عليه إلى الناس بحق. لم نستطع أن نوصل الحق الذي نحن عليه إلى الناس بحق. وأهل الباطل استطاعوا أن يلبسوا الباطل الذي هم عليه ثوب الحق، فيدعو الناس إلى باطلهم وهو يرتدي ثوب الحق، فانتشر الباطل وانتفخ كأنه غالب، وانزوى الحق الذي معنا وانطوى كأنه مغلوب. فرحنا ندعو إلى الله تبارك وتعالى بطريقين بعيدين عن منهج النبي صلى الله عليه وسلم. قسم أخذ فكر الإرهاب الفكري والعضلي واليد والقوة، وقسم استكان وقال نحن مغلوبون، ماذا نصنع؟ ونام ليله الطويل. وبقيت قلة قليلة ولعلها أن تكون كثيرة إن شاء الله تعالى، بقيت على الطريق، بقيت على الجادة، تدعو إلى الله بالقول وبالعمل. فيا أخواني ويا أبنائي يا أحبابي، والله إن الدعوة إلى الله بالعمل أهم من الدعوة إلى الله بالقول. فإن استطعت أن تجمع مع العمل قول، شيء من كتاب الله أو سنة النبي صلى الله عليه وسلم تحفظه تقوله للناس، بالإضافة إلى تخلقك بأخلاق أصحاب النبي صلى الله عليه وسلم، بهذه الطريقة الذي يراك يقول إيش دينك أنت؟ تقول مسلم، يقول هذا الدين الصحيح، هذا الدين الصحيح. لا تغش، لا تحتال، لا تتعالى، لا تستعظم نفسك، لا تتكبر على الناس، مؤدب، خلوق، كريم، طيب، صادق. هذه الدعوة التي أرى أنها تؤثر في الحجر، تؤثر في الحجر، فكيف بالبشر؟ من باب أولى. الله تبارك. शेख ने सवाल का जवाब देते हुए फरमाया कि दावत 3 तरीके से दी जा सकती है, या तो इंसान अपनी बात से दावत दे, या जिस चीज़ को वो मानता है उसको अपनी ज़िंदगी में उतार ले कि लोग देख कर क्या बात है, या फिर ये है कि वो अमल में भी उसको उतार ले, उसके मुताबिक अमल भी करे और लोगों को बतावे भी। कहा कि एक आदमी अगर जुबान से बोलता है लेकिन उसके मुताबिक अमल नहीं करता है तो उसकी दावत कामयाब नहीं हो सकती। ये मुनाफिकत है, हिपोक्रेसी है। दूसरा ये है कि एक आदमी अमल तो कर रहा है लेकिन किसी को नहीं कह रहा है, तो हो सकता है कि लोग उससे मुतासिर हो जाएं, ये भी दावत है, ये ठीक है, हो सकता है कि लोग मुतासिर हो जाएं, लेकिन अकमल बेहतर सूरत ये है, अच्छी बात ये है कि आप इस्लाम को खुद अपनी ज़िंदगी में उतारें और इस इस्लाम को जान करके इस इस्लाम को दूसरे भाई तक पहुंचाने की कोशिश भी करें। यानी आपका अमल भी और आपकी ज़ुबान भी, आपकी गुफ्तार भी, दोनों के दोनों इस्लामी दावत की राह में लगे हुए हों, और उसकी बुनियाद जो हो मोहब्बत हो, उसकी जो बुनियाद हो रहमत हो, जो इस्लाम लोगों को मोहब्बत करना सिखलाता है। तो अगर इस मोहब्बत को, इस रहमत को, इस बुनियाद को बुनियाद बना करके इंसान अपनी ज़ुबान से और अपने अमाल से, प्रैक्टिकली भी और थ्योरिकली भी, अगर दोनों तरीके से वो लोगों तक इस दीन को मोहब्बत की बुनियाद पे, इंसाफ की बुनियाद पे पहुंचाता है, एतमाद के साथ, तो अल्लाह तबारक व तआला जो है इस दावत में ज़रूर बरकत देगा। ये दावत के अंदर इतनी तासीर है कि ये पत्थरों को भी पिघला सकती है। तो फिर इंसानों के बारे में क्या कहना है, लेकिन शर्त ये कि वो मोहब्बत, वो सच्चाई, वो अदल, वो जुर्रत, ये सारी चीज़ें इंसान के अंदर होनी चाहिए जो इस्लाम सिखलाता है, इस्लाम की बुनियादें हैं। अगर इन बुनियादों के मुताबिक इस्लाम को इंसान अमली तौर पे भी और ज़ुबानी तौर पे भी दुनिया के सामने पेश करेगा तो इंशाअल्लाह उसके ज़रूर। بارك الله في علمكم وصحتكم الحمد لله. السؤال بسيط، ما هو الكتاب الوجيز الشامل الذي ينطق عن طرق الإرشاد في الفكر والحياة والدرر البهية التي نثرتها في هذا الجمع المبارك؟ شكرا. تريد كلمة؟ أيوة، الكتاب القرآن، ولكن الكتاب الشامل. أنا لما قلت القرآن أي بمقتضى هذا العصر الراهن. السبب أني قلت القرآن لا يختلف عليه المسلمون في شتى المشارب والمنابت والمنابع، كل المسلمون متفقون على القرآن. يعني إيش ما كان منهج المسلم فهو يقول القرآن. الشيعي
والسلفي والدوبندي والبرالوية وغيرهم كلهم على كتاب واحد. عرفت؟ فأنا أقول الذي يريد أن يتخلق بأخلاق النبي صلى الله عليه وسلم فعليه بالقرآن. والسبب أن أم المؤمنين عائشة سئلت كيف كان خلق النبي صلى الله عليه وسلم، فقال السائل وهو من التابعين قالت أقرأت القرآن؟ قال نعم. قالت كان خلقه القرآن. كان خلقه القرآن. ولكن لابد أن يكون فهم القرآن بفهم السلف. وأفضل كتاب لشرح القرآن في نظري هو كتاب ابن كثير، تفسير ابن كثير. فإن أردت كتابا يرشدك في الدعوة في الفهم عن الله وعن رسوله صلى الله عليه وسلم عليك بتفسير القرآن لابن كثير فإن فيه العلم النافع بإذن الله. भाई ने पूछा था कि शेख आपने इतना अच्छा लेक्चर दिया, इतनी अच्छी बातें बताई, तो कोई ऐसी किताब है जो मतलब खास तौर से बेहतरीन के अंदाज में जो है ना चीज़ों को सामने रखती हो? तो आपने कहा कि भाई हमारी नज़र में तो बस एक किताब है, अल्लाह तबारक व तआला किताब कुरान है, वही हमेशा के लिए इंसानों की हिदायत है उसके अंदर, और ये ऐसी किताब है जिसके ऊपर तमाम मुसलमानों का इत्तेहाद है। किसी मुसलमान को इस बात को मानने में कोई प्रॉब्लम नहीं है कि अल्लाह तबारक की किताब है, इस पे सब मुसलमान मुत्तफिक हैं। तो पहली बात तो यह है कि वो अल्लाह तबारक व तआला की जो किताब है वो है। और अगर कोई आदमी अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जो दावत के रास्ते में जो अखलाक अपनाते थे उस अखलाक को भी अपनाना चाहता है तो भी उसको कुरान पढ़ना चाहिए। उसकी वजह यह है कि अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के ज़माने में एक ताबी जो सहाबी के ज़माने में अगर किसी ने किसी सहाबी को देखा है जो अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के कंपेनियन थे तो उनको ताबी बोलते हैं इस्लामिक इस्तिलाह में। तो एक ताबी ने अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की बीवी हज़रत आयशा रज़ियल्लाहु तआला अन्हा से पूछा कि अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के अखलाक कैसे थे? तो हज़रत आयशा रज़ियल्लाहु तआला अन्हा ने फरमाया कि तुमने कुरान नहीं पढ़ाया? काना खुलकुहु अल कुरान, कुरान जो कुछ बतलाता है इंसान को जिस तरह की ज़िंदगी जीने के लिए उसी तरह की ज़िंदगी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जीते थे, वही रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम के अखलाक थे। तो अगर इंसान दावत का काम करना चाहता है या बेहतर ज़िंदगी गुजारना चाहता है तो आइडियल बुक जो है वो कुरान करीम अल्लाह ताला की उतारी हुई किताब। और उस किताब को समझने के लिए शेख ने बताया कि उनकी नज़र में जो सबसे अच्छा इंटरप्रिटेशन ऑफ कुरान है वो तफसीर इब्न कसीर के नाम से जानी जाती है, तफसीर कुरान अज़ीम के नाम से। इब्न कसीर एक बड़े इस्लामिक राइटर थे, उनका इंटरप्रिटेशन है। तो उसके अकॉर्डिंगली अगर आदमी उसको पढ़ता है तो ज़्यादा बेहतर तरीके से इस्लाम को समझ सकता है। उसकी बड़ी वजह यह है कि ये मैं ऐड कर रहा हूँ, ये शेख नहीं करता, उसकी बड़ी वजह यह है कि तफसीर इब्न कसीर जो है वो कुरान हकीम की तफसीर कुरान करीम के जरिए दूसरी आयतों से और अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़िंदगी की रोशनी में उसके अंदर तफसीर की। दुआ है कि अल्लाह तबारक व तआला हम तमाम लोगों को शेख की अच्छी बातों से इस्तेफादा करने की तौफीक अता फरमाए। यहीं पे सवाल जवाब का सिलसिला रोका जाता है, टाइम कम है। नहनु नशकुरुल्लाह तबारक व तआला अला हाज़िल मजलिस अल मुफीद इंशाअल्लाह तबारक व तआला व नशकुरुकुम अयज़न अला मनहना हाज़िल फुर्सत व नदुल्लाह तबारक व तआला लिइकाइल बरका في حياتكم الدائمة. وأحسن الله إليكم. على خير إن شاء الله تعالى.